أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الخلع والطلاق. بۇ خۇلئى تالاق ۋە تالاقنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابى نىكاھنى ئوقۇغانتۇق، كىتابى نىكاھ، نىكاھقا ئالاقىدار بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىس ئەمدى تۈگىدى. تۈگىگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەمدى نىكاھ قىلدى، دېمەك، ئەر-ئايال ئىككىسى بىر يەرگە كەلدى. يەنى ئەر ئايالنى ئالدى. ئۆيگە ئەكەلدى. يەنى باغلاپ ئۆزىگە ئەقىد دېگەن، ئەقىد دېگەن چىگدى دېگەن گەپ. نىكاھ دېگەندىن كېيىن بىر مەنىسى يەنە چىگىش دېدۇق يەنى. ئاندىن كېيىن شۇ ئايالنىڭكى ئۆزىنى ئەر ئۆزىگە چىگىپ ئۆيگە ئەكەلدى دېگەن گەپ. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن بۇنى نىكاھ دەيمىز، يەنى نىكاھقا ئالاقىدار بولغان پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان ھەدىسلەر يۇقىرىقى دەرسلەردە تۈگىگەن بولدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن، ئەمدى چىگىلگەن ۋاقىت ئۆزىدە، يەنى نىكاھ قىلىپ ئالغان ۋاقىت ئۆزىدە داۋاملىق مانا ئەر-ئايال، مانا ھايات يەنە نورماللاشمايدۇ. مانا شۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا جېدەل-ماجىرا، ھەر خىل سەۋەبلەردىن مۇشۇنداق ئاجرىشىش، بىر ئىشلار كېلىپ چىقىدۇ. چىققان بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بولمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، بولمىسا ئۇ ئاجرىشىپ كېتىشنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىمىزدە توغرىچۇ ئەمەس. مانا بولمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن ئەڭ ئاخىرقى ھېسابتا ئاندىن كېيىن ئىككىسى ئاجرىشىپ، ئاندىن كېيىن بىر-بىرسىگە زەرەر قىلمايدىغان، بىر-بىرسىنىڭ سەۋەبىنى دەپ گۇناھ ئىش قىلمايدىغان، ھەر ئىككىلىسى مانا ئۆز ئىختىيارى بىلەن ئاندىن كېيىن ئىشنى قىلىدىغان ئەر كىشى ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىرلىكتە ئايال كىشىنى چىگكەن يەردە قويۇۋېتىدىغان. چىگىپ قويغاندىن كېيىن ئۇنى قويۇۋېتىش، يەنى تالاق دېگەن شۇ. مانا بۇ ئىشلارچۇ بولىدۇ. ئەمدى بىز ئەمدى شۇ تالاق ۋە خۇلئى تالاق دېگەنگە كەلدۇق. ئەمدى خۇلئى دېگەن نېمە دېسە، خەلەئە يەخلەئۇ خەلئ دەيدۇ ئەمدى، ساغان. يەنى بىر ئادەم كىيىم كېلىپ، ئۇ كىيىم كىيگەن كىيىمنىڭكى ئۆزىنى سېۋاتقانلىقىنىڭكى ئۆزىنى خەلئە دەيدۇ ئەمدى. خەلئە دېگەن بولغاندىن كېيىن، يەنى ئۇچىسى بىر كىيىم بولسا ياكى ئەر ياكى ئايال، مانا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئەرەبچە تىلدا خەلەئە دەيدۇ. يەنى كىيىمنى سالدى. چاپان سالدى، مەسىلەن، ئاياغ سېۋاتتى دېگەن گەپ. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئەر-ئايال ھەر ئىككىلىسىنى نېمە دېگەن ئۇنى؟ ھۇننە لىباسۇل لەكۇم ۋە ئەنتۇم لىباسۇل لەھۇننە. مانا ئەر بىلەن ئايال ھەر ئىككىلىسى بىر-بىرسىگە كىيىم دېگەن. يەنى كىيىم ئۇچىسىغا كىيىپ، قانداقكى شۇ بەدەنگە چاپلىشىپ تۇرغاندەك، ئەر-ئايال ئىككىسى، ئىككىسىنىڭ ئوتتۇرىدىكى مۇناسىۋەت مانا مۇشۇ كىيىمنىڭكى رولىنى ئوينايدۇ. يەنى كىيىمدەك رول ئوينايدۇكى، مانا ئەر ئاياللارغا، ئەر بولسا ئاياللارنى قوغدايدۇ، مۇھاپىزەت قىلىدۇ، ئۇنىڭكى ئەيىب ۋە نۇقسان يەرلىرى بولغان بولسا، ئۇنى خەققە يايمايدۇ دېگەنىدەك. ھەم ئەرمۇ ئايالغا نىسبەتەن ئۇ ئايالنىڭكى ئۇچىسىدا كىيىمگە ئوخشايدۇ دەپ ئاللا تائالا مۇشۇنداق دېگەنتى. ئانداق بولغاندىكىن بۇ خۇلئى دېگەن گەپنىڭكى ئۆزى لۇغەت مەنىسى كىيىمنى سېۋىتىش. ئەمما شەرئىي مەنىسى نېمە دېسە، تالاق خۇلئى دېگەن. تالاقۇ خۇلئىنىڭكى شەرئىي مەنىسى بىر ئايال، مانا ئۆزىنىڭكى ئېرى بەرگەن ياكى بىر ئايال مالنىڭكى قارشىلىقىدا، پۇل مال بىر نەرسىنىڭكى قارشىلىقىدا، مانا شۇ ئېرىنىڭكى قولىدا بولغان چېگىكنىڭكى ئۆزىنى، يەنى نىكاھنى، ئۇ شۇ مالنىڭكى قارشىلىقىدا نېمە قىلىش؟ ئېلىش. مانا بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ خۇلئى تالاق دەپ ئاتايمىز. ئانا خۇلئى تالاق دېگەن مانا مۇشۇ بولىدۇ. يەنى ئايال ئەمدى ئەر كىشىنىڭكى ئۆزى، ئۆزى قاملاشمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، مانا قاملىشالمىدى ياكى مۇۋاپىق كەلمىدى، مىجەزى كېلىشمىدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھوقۇق ئەرنىڭكى قولىدا بولىدۇ، قويۇۋېتىش. بۇ چاغنىڭ ئۆزىدە ئەر ئۆزى ئىختىيار قىلىپ، ئەنە شۇ شەرتكە رىئايە قىلىپ قويۇۋەتتىم دېسە بولىدىغان گەپ. ئەمدى ئايالچۇ؟ ئايالنىڭكى قولىدا ئۇنداق بىر ھەقچۇ يوق. يوق بولغاندىن كېيىن ئۇ ھەق نېمە؟ يەنى ئەر ئايالنى بىر مۇنچە پۇل بېرىپ، شۇنىڭكى قارشىلىقىدا، يەنى مېھرى، ھەققى دېگەن بىر نەرسىنى بېرىپ، شۇ ئارقىلىق ئەر ئايالنى ئالغان بولغاندىن كېيىن، ئۆزىنىڭ ئۆيىگە كەلگەن بولغاندىن كېيىن، ئەمدى ئايال كىشى ئەگەر شۇ ئەرنىڭكى ئۆزىدە تۇرۇش ئىمكانىيىتى يوق. يەنى قەلبىدە ياخشى كۆرمەيدۇ. ئۇ ئادەمنىڭ دىيانىتى ياخشى، مانا ناماز ئوقۇيدۇ، ئەخلاقى ياخشى، پۈتۈن ئەر-ئايال ھوقۇق ھەممىنى رىئايە قىلىپ ئۇنى قىلىپ بېرىدۇ. لېكىن قەلبىدە ئۇ ئايال ئۇنىچۇ ياخشى كۆرمەيدۇ. ئەمدى ياخشى كۆرمەسلىكتە باشقا بىر ئادەم بۇزۇلۇپ ئەمەس، بۇ ھارام. يا باشقا بىر ئەر كىشى ياكى باشقا ئادەمنىڭكى كۈچ كۈچىشى بىلەن بۇنداق ئەمەس. ئەمما شۇ ئۆزى شۇنداق قىلىپ تۇرۇپ، ئۇنداق بىر ئىش يوق. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئەمدى ئايال كىشى ئەر بىلەن تۇرۇش قەتئىي ئىمكان يوق. ئەگەر مۇشۇنداق تۇرۇۋەرسە، ئەرنىڭكى مانا ھوقۇقىنى، ئۆزىنىڭ ئۈستىدىكى بولغان ھەق ھوقۇقىنى ئىسلام دىنىمىز بەركەتكەن، بۇنى قىلالمايدۇ. قىلالمىغاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھكار بولىدۇ. گۇناھكار بولغاندىن كېيىن، ئۇ گۇناھكار بولدى دېگەن گەپ، بۇ تۆۋە قىلمىسا، ئۇ دوزاخقا كىرىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئايال قانداق قىلىدۇ ئاندىن؟ ئۇ چېكىك چىككەن شۇ ئەرنىڭكى ئۆزىنى ئالدىم دەپ، شۇ چېكىكنى شۇ پۇل بېرىش ياكى شۇ بەرگەن، ئاشۇ ئېلىپ بەرگەن ئاشۇ مېھرىنىڭكى ھەققىنى يا ئەينىنى ياكى ئاز ياكى ئازراق جىق. بەزى ئۆلىمالار ئەينى بېرىش كېرەك دەيدۇ. مانا مۇشۇنى بېرىش ئارقىلىق ئاندىن كېيىن شۇ ئەردىن نىكاھنى، تالاقنى ئېلىپ، ئاندىن كېيىن ئۆزى نېمە قىلىدۇ؟ تالاق قىلىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ خۇلئى تالاق دەيمىز. خۇلئى تالاق دېگەن مۇشۇ ئەمدى. يەنە بىرسى ئەمدى تالاق. تالاق دېگەن، يەنى ئەرەبچە گەپ بولۇپ، تەللەقە يۇتەللىقۇ تەتلىقەن دىن چىققان تالاق، سەللەمە يۇسەللىمۇ تەسلىم ۋە سالام دەپ ئاشتاق كېلىدۇ. يەنى تالاقنىڭكى ئەسلى مەنىسى تەلەقە ياكى كەتتى دېگەن گەپ. قويۇۋەتتى، راۋان بولۇپ كەتتى. ئىنتەلەقە دېگەن راۋان بولۇپ كەتتى دېگەن گەپ. تەللەقە دېگەن گەپ، يەنى بىر ئادەم بىر نەرسە چىققان بولسا، ئۇنى يېشىپ قويۇۋەتكەن بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى تالاق دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى لۇغەت مەنىسىچۇ مۇشۇ ئەمدى. يەنى قويۇۋېتىش، چىققان يەرنى ئۇ ئادەم يېشىپ، شۇ ئارقىلىق نېمە قىلىش؟ قويۇۋېتىش. ئەمدى تالاق قىلىش ھوقۇق قانداقكى ئەر ئايالنى ئالغان بولسا، ئۇ ئەر ئالغاندىن كېيىن، ئەمدى بۇنى يېشىپ، ئۇنى قويۇۋېتىشنىڭكى ھەققى كىمدە؟ ھوقۇقى ئەردە. مەن ئەر ئۇ قىلىدۇ. بۇ تالاقنىڭكى ئۆزىنى جەزمەن ئەرنىڭكى ئۆزى ئاغزىدىن چىقىشى كېرەك. يەنە بىرسىگە ياكى ئاغزىدىن دېيەلمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەت يېزىپ، مانا مۇشۇ خەت ئەۋەتىش ئارقىلىق ياكى يېزىش ئارقىلىق يا ئىشارەت قىلىش ئارقىلىق، مانا مۇشۇنى، مەسىلەن، گەپ قىلالمايدىغان ئادەم بولسا، مانا مۇشۇنى ئۇقتۇرغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ تالاق بولغان بولىدۇ. بۇ تالاق ئۇ ئەر كىشىنىڭكى قولىدا بولغان بولىدۇ، ئاغزى چىقىشى كېرەك. ئۇ ئايال، مەسىلەن، شۇ تالاق قىلغاندىكى ئۆزى مۇتلەقا مازى لەپزىنى ئىشلىتىش كېرەك. مەسىلەن، قويۇۋەتتىم، خېتىنى بەردىم، ئاجرىشىپ كەتتىم دېگەندەك، تالاق قىلدىم دېگەندەك، مۇنداق بىر ئۆتكەنكى زاماننى بىلدۈرىدىغان لەپزىنى ئىشلىتىش كېرەك. ئەمما ئۇ ئەرنىڭ ئۆزى كېلەچەك زاماننى، مۇستەقبەل مەنىنى بىلدۈرىدىغان لەپزىنى ئىشلەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھەرگىز تالاق بولمايدۇ. مەسىلەن، قويۇۋېتىمەن. تالاق قىلىۋاتىمەن جۇمۇ. يا قويۇۋېتىمەن جۇمۇ. ھېلى خېتىڭنى بېرىمەن دەپ، مەن ئاشتاق دېسە، قانچە دەپ كەتسىمۇ، بۇ تالاقچۇ بولمايدۇ. ھەم ئۇ ئادەمنىڭكى كۆڭلىدە شۇنداق تالاق قىلىۋېتىپتۇ. ئاغزى چىقالماي تۇرۇپ، شۇنداق ئاچچىقى كېلىپ، خەلق قويۇۋەتسەم نېمە بولا دەپ، شۇنداق مىڭ تالاق، 10 مىڭ تالاق ئىچىدە دەپ كەتسىمۇ، ئۇ تالاق بولمايدۇ. پەقەت ئاغزىدىن چىقىشى كېرەك، يا بولمايدۇ خەت بىلەن بىلدۈرۈش كېرەك، يا ئىشارەت بىلەن نېمە قىلىش كېرەك، ئۇنى بىلدۈرۈش كېرەك. ئاندىكى بۇ نېمە بولىدۇ؟ ئۇ تالاق بولىدۇ شەرئىيدە. شەرئىيدىكى تالاق نېمە؟ شەرئىيدىكى تالاق، مانا بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئىلكىدە بولغان، ئۆزىنىڭكى ئايالى بولغان ئايالنىڭكى ئۆزىنى نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قويۇۋەتتىم دەپ، ئاشۇنداق ئاغزىدا چىقارسا، مازى لەپزىنى بىلدۈرگەن، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ شەرئىي تەرەپتە نېمە بولغان بولىدۇ؟ تالاق بولغان بولىدۇ. يەنى ئاجرىشىپ كەتتى بولىدۇ. ئەمدى بۇ تالاقنىڭكى، مانا بۇ يەنە فىقھىي كىتابلاردا ھەم ھەدىستىمۇ بار. ھەم تالاقى سەرىھ، ھەم تالاقى كىنايە دەيمىز، يەنى ئوپئوچۇق. مانا بۇ ھېلىقى تالاقنى بىلدۈرىدىغان لەپزىلەر بار، يەنى ئەر-ئايالنىڭكى ئائىلىلىك ئىشى تۈگەپ كەتتى دېگەن گەپنى بىلدۈرىدىغان ھەر مىللەتتە. بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىمۇ، مەسىلەن، تالاق قىلدىم، ھەممە ئادەم بىلىدۇ. قويۇۋەتتىم، خېتىنى بەردىم دەپ، مانا مۇشۇ گەپنى دېسىلا، ھەممە ئادەم بىلىدۇ، يا خوتۇنى قويۇۋېتىپتۇ دەپ بىلىدۇ. بۇ تالاق سەرىھ. بۇنىڭدا ھېچقانداق نىيەت كەتمەيدۇ. ئاغزىدىن چىقىپ كەتتىما، چىقىپ كەتكەن تالاق بولۇپ كەتتى دېگەن گەپ. كىنايە تالاق بار. كىنايە تالاقنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەم ئۇ لەپزىنى ئىشلەتكەن ۋاقتىدا بىر قانچە مەنىنى بىلدۈرىدىغان ياكى ئەڭ ئاز ئىككى. شۇ لەپزىنى ئۇ ئادەم ئىشلىتىپ قىپتۇ ئايالىغا. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ گەپنىڭكى تالاق بولۇش ئۈچۈن ئۇ ئادەم نىيىتىگە باغلىق. ياكى شۇ ئەر-ئايال ئىككىسى ئاشۇ تالاق مەسىلىسىنىڭكى ئۆزىدە گەپلىشىۋاتقان بىر سورۇن بولۇشى كېرەك. بۇنىڭ بىلەن بولىدۇ. ئاندىن كېيىن يەنە بۇ تالاقنىڭكى، تالاق بىدئىي دەيمىز، تالاق سۈنئىي دەيمىز، ئىنشاللا چىقىدۇ. يەنە بىرسىگە تالاق شەرت ۋە تالاق ئىنجاز دەيدىغان تالاق بار. شەرتلىك تالاق، يەنى ئەگەر مانا مانا قىلساڭ سەن تالاق. يەنە بىرسى ئىنجاز، يەنى ئاش ئاغزى چىققان ھامان تالاق بولۇپ كېتىدىغان. ئۇ قاۋۇن مانا ھازىر دېگىنىمىزدەك قويۇۋەتتىم، تالىقىنى بەردىم، تالاق قىلدىم، خېتىڭنى بەردىم دېگەندەك. مانا مۇشۇ لەپزىنى ئىشلەتكەن ھامان ئاپتوماتىك ھالەتتە ھېچقانداق كېچىكتۈرمەستىن ھازىر دەرھال شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئاجرىشىپ كەتكەن بولىدۇ. شەرتلىك تالاقچۇ دېسە، ئەگەر سەن ما ئىشنى قىلساڭ سەن تالاق، ما ئىشنى قىلمىساڭ تالاق دەپ، تالاق قىلىشنى بىر نەرسىگە باغلىغان بولسا، بۇنى شەرتلىك تالاق دەيمىز. بۇ شەرت بولغان ۋاقىت ئۆزىدە مانا بولىدۇ. ئەمدى تالاقنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى سۈنئىي ۋە بىدئىي تالاق بولىدۇ. سۈننەت دېگەن تالاق يەنە تۆۋەندە چىقىدۇ. بىدئەت تالاق دېگەن بۇ ھارام تالاق دېگەن، ھارام. ئۇ تالاق قىلىدۇ، ئەمما ئۇ تالاقنىڭكى ئۆزى بۇ ھارام قىلىنغان تالاق دېگەن گەپ. يەنى سۈننەت بويىچە ئىش قىلمىغان ئادەم بۇ ئايالنى قويۇۋەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بىرىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن، سابىت ئىبنى قەيسنىڭكى ئايالى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى ئۇ ئايال، يا رەسۇلۇللا، سابىت ئىبنى قەيس، مەن ئۇ سابىت ئىبنى قەيسكە ئەخلاقىدا، دىيانىتىدە ھېچقانداق مەن ئەيىبلىمەيمەن، تەنقىدلىمەيمەن، دېدى. يەنى ئەتىبۇ، ئىتاب دېگەن تەنقىدلەش، ئەيىبلەش دېگەن گەپ. ئەمدى شۇ ئادەمنىڭكى ئەخلاقىدا مەن ھېچ ئەيىبلىمەيمەن. ئەخلاقى بەك ياخشى. ماڭا شۇنداق سۆزىدە، قىلىقىدا، گېپىدە، ھەرىكىتىدە شۇنداق ياخشى مۇئامىلە قىلىدۇ. مېنى ئۇرۇپ، تىللاپ، ئۇ خارلاپ ئۇنداقچۇ قىلمايدۇ. يەنە دىيانىتىدىكى ئۇ ئادەمنىڭكى، مانا دىيانەت جەھەتتە بۇنى ئەيىبلىمەيمەنكى، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى دىيانەت، تەقۋا ئادەم، نامازنى جايىدا ئوقۇيدۇ، ھالال ھارامنى بىلىدۇ، گۇناھ، گۇناھ ئەمەسنى بىلىپ، شۇ بويىچە ھەر دىنىي ئىبادەت، دىنىي ئەھكامنى ئۆزى جايىدا قىلىدۇ. جايىدا قىلىدۇ. لېكىن بۇنىڭ ھېچقانداق چاتاق يوق بۇ ئادەمدە. لېكىن مەن سەت كۆرىمەن، مانا تۇزكورلۇق قىلىشنى ئىسلامنىڭكى ئىچىدە. مەن ئىسلام دىنىنىڭ ئىچىدە تۇرۇپ، تۇزكورلۇق قىلىپ، ئىسلام دىنىنىڭ ئىچىدە تۇرۇپ، ئىسلام دىنىنىڭ ئەھكامى بار. مانا ئۇ نېمە قىلىڭلار، مانا ئېرىڭلارچۇ ھۆرمەتلەڭلار، ياخشى كۆرۈڭلار، مانا خىزمىتىنى قىلىڭلار، خىيانەت قىلماڭلار، نېمە دېسە ماقۇل دەڭلار، بويسۇنۇڭلار دېگەن، مانا ئاشۇنداق نېمە بار، ئەھكاملار بار. مانا مۇشۇ ئەھكاملارغا، مانا ئىسلام دىنىمىز بەركەتكەن، مانا مۇشۇ ئەھكامغا مەن رىئايە قىلماي، مانا شۇ مېنىڭ ئېرىم شۇنىڭغا رىئايە قىلىپ، مېنى بېقىپ، مۇشۇنداق ياخشى مۇئامىلە قىلىپ، دىيانىتى ياخشى، ئۇرۇپ تىللاپ قىلماي، مېنىڭكى ئېھتىياجى بولغان ھەممىنى قامداپ مۇشۇنداق قىلىدۇ. بۇنىڭ قارشىلىقىدا مانا ئىسلام دىنى نېمە دېگەن؟ ئېرىڭنى ياخشى كۆرۈپ، ئوبدان خىزمىتىنى قىلىڭلار. ھېچقانداق ۋاقىتتا خىيانەت ياكى يالغانچىلىق، ئۇ مال-مۈلكىنى ئېلىۋېلىپ، ئۇنداقچۇ ئاچچىقىنى كەلتۈرىدىغان ئۇنداق بىر ئىشنى قىلماڭلار دېگەن. قىلماڭلار دېگەندىكىن، شۇنىڭغا مەن ئۇ ئىشنى قىلىپ بولالماي، مەن نېمەتتە بولغان بولغاندىكىن، بۇ ئىسلام دىنى بىز ئاياللارغا بەرگەن. بۇنىڭغا ئاندىكى نېمەتنىڭكى ئىش يۈزىنى مەن قىلالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۇزكورلۇق قىلىپ قويۇشۇمچۇ مۇمكىن دەيدۇ. چۈنكى مەن ئۇنى قەلبىم ياخشى كۆرمەيمەن. قەلبىم ياخشى كۆرمىگەندىكىن ئۇ چاغدا نۇشۇز بولىدۇ. ئۇ نۇشۇز بولغاندىكىن ئۇ چاغدا ئۆزى قەلبى ياخشى كۆرمىگەندىكىن بۇ ئادەمنىڭكى ئاندىكىن سۆزى، ھەرىكىتى ۋە پائالىيىتى ئۇ ئادەمگە يەنى ئوبدانلىق قىلمايدۇ. قەلبى ياخشى كۆرمىگەندىكىن، تامغا يېتىپ بەرگۈسى كەلمەيدۇ، ئۆيگە بىر ئىش قىلغۇسى كەلمەيدۇ. مۇشۇنداق ئېرى ياخشى گەپنى قىلغۇسى كەلمەيدۇ. ئۇ مايا تۇرسا ياق دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىكىن ئوتتۇرىدا نېمە چىقىدۇ؟ جېدەل چىقىدۇ. مېنى قەلبىم ئۇ ئادەم ياخشى كۆرمەيدۇ مېنى. ياخشى كۆرمىگەنلىكتىن مەن شۇڭا ئىسلامدا مەن مۇسۇلمان بولۇپ تۇرۇپ، مەن ئۇنىڭغا بويسۇنۇڭ دەپ بۇيرۇغاندىكىن، مەن بۇنىڭغا تۇزكورلۇق قىلىپ قويۇشنى مەن نېمە قىلىمەن؟ مەن سەت كۆرىمەن، دېدى. ئەمدى كۇفر دېگەن ما يەردە كۇپۇر، بۇ يەردە كۇپران نېمەت دەيدۇ. يەنى ئەرنىڭكى شۇ ئايالغا بەرگەن بىر مۇنچە نېمەتلىرى بارتى. ئېھسانى بارتى، ئىنئاملىرى بارتى. مانا ھەممە نەرسىنى مۇشۇنداق جاپا تارتىپ، ئىشلەپ، تىجارەت قىلىپ، مۇشۇنداق قىلىپ، مانا پۈتۈن ۋۇجۇدىنى ھەممىنى قامدايتتى. بۇ ئايال ئاشۇ ئۆيدە تۇرۇپلا، ئۆينىڭ ئىشىنى قىلىپ شۇنداق تۇرۇپ بەرسە بولاتتى. مانا بۇ ئاللا ئۇ ئادەمگە، ئايالغا بەرگەن نېمە؟ ئۇ نېمەت. مانا مۇشۇ نېمەتكە مەن لايىقىدا خىزمەت قىلالماي، ئۇنىڭكى مەن ئاچچىقىنى كەلتۈرۈپ قويىدىغان، مانا دېگەندەك خىزمىتىنى قىلالماي، خىيانەت قىلىپ قويىدىغان ئۇ چاغنىڭ ئۆزى بولۇشىچۇ مۇمكىن. مەن بۇنى ياخشى كۆرمەيمەن، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى ئاندىن؟ نېمە دەيسىز سىز؟ ۋاي، نېمە دېگەن قىلىڭ ماڭا دېمەي. بۇ چۈنكى ئىنساننىڭكى قەلبىدىكى، بۇ ئىنساننىڭ قەلبى بىر ئادەم قولىدا ئەمەس. بىر ئادەمنى ياخشى كۆرۈش، كۆرمەسلىك، دۈشمەن، مۇنداق ھېلىقى سەت كۆرۈپ قېلىشنىڭكى ئۆزى بۇ قەلبنىڭ ئىشى. شۇڭا ئاللا تائالا بىر ئادەمنى يەنە بىر ئادەمگە ياخشى كۆرۈش، شۇ ئادەمنى پۈتۈن جامائەتنى ياخشى كۆرۈش دېگەن گەپنىڭكى ئۆزىنى، ئىشىنى، بۇ بىر ئادەمگە ئاللانىڭ بەرگەن نېمىتى. ئاللا ئۇ ئادەمنى ياخشى كۆرسە، مانا ھەدىستە، مانا پەرىشتەگە دەيدۇ، ۋاي، مەن پالاننى ياخشى كۆرىمەن دەپ، پەرىشتە ئۇقتۇرىدۇ. ئۇ پەرىشتە ئۇنىڭدىكى پەرىشتەگە، ئۇنىڭدىكى ئۇ پەرىشتەلەر، ئاندىن كېيىن پۈتۈن ئىنسانلارنىڭ قەلبىگە بۇنى قويىدىغان گەپ. قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىنسانلار ئاپتوماتىك ھالەتتە ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرۈپ كېتىدۇ. بەزى ئادەملەر بار، ھەرقانچە مېنى ياخشى كۆرسە بولدى دەپ پۈتۈن ئىشنى قىلىدۇ، ئەمما ياخشى كۆرمەيدۇ. بۇ ئاللانىڭ بەرگەن نېمىسى ئۇ؟ نېمەت. ئەمدى نېمەت بولغاندىكىن شۇڭا بۇ ئىنساننىڭ قولىدا كەلمەيدىغان ئىش. ئەمما ئۇنىڭ سەۋەبلىرى بار. ياخشى كۆرۈشنىڭكى سەۋەبلىرىنى قىلىدىغان. مانا گەپ سۆزى ياخشى بولۇش، ئوبدان، مانا كۈتۈش، ئوبدان قاراش، ھەدىيە ۋە ئۇنىڭدىن باشقا ئىشنى قىلىش. بۇ بىر سەۋەب. سەۋەب بولسىمۇ ئاشۇنداق، يەنە قەلبىدە ياخشى كۆرمەيدىغان ئىش شۇ بولۇپ قالىدۇ. چۈنكى قەلب ئىنسان قولىدا بولمىغاندىكىن. دېگەندەك پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ھە، ئۇنداق بولسا قەلبىدە ياخشى كۆرمىگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئىككىسى قاملىشالمايدىكەن دەپ پەيغەمبەر دېدى. أتردين عليه حديقته. مانا ئۇ ئادەمگە، سابىت ئىبن قەيسكە، مانا ئۇنىڭكى ئالغان باغچىسىنىڭكى ئۆزىنى، يەنى بېغىنىڭكى ئۆزىنى قايتۇرۇپ بېرەمسىز؟ دېدى. ئەمدى بۇ ئادەم شۇ ئايالنى ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى مېھرى ھەققىنىڭكى ئۆزىگە باغنى بېرىپتىكەن. بىر خورمىزارلىق باغى باركەن، شۇنى بېرىمەن دەپ بېرىپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلىدىكەن. بىلگەندىن كېيىن شۇنى قايتۇرۇپ بېرەمسىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئايال دېدىكى، ھەئە، دېدى. ھە دېگەن ۋاقىت ئۆزىدە شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، أقبل الحديقة وطلقها تطليقة. ئاندىن كېيىن، ھەي سابىت، سەن ئۇ ئايالنىڭكى ساڭا ياندۇرۇپ بەرگەن مانا بېغىنىڭكى ئۆزىنى، ھەدىقەتۇن دەيدۇ، باغ، مانا مېۋە-چېۋە بولغان نەرسە ھەدىق، ئۇنىڭ جەمئىسى ھەدائىق. مانا بۇ باغنى نېمە قىل؟ قوبۇل قىل. ۋە ئۇنى بىر تالاق قىلىۋەتكىن. دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى سەھىھ بۇخارىي دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ مانا، رىۋايەتچۇ قىلدى. يەنى سەھىھ ھەدىس دەيدۇ ئەمدى. يەنى بۇ تالاقى خۇلئىنىڭكى ئاساس يول قويۇلۇشىچۇ بۇ. مۇشۇنداق بولۇشى كېرەك. يەنى تالاق خۇلئىنىڭكى ئۆزىنى مۇشۇ شەكىلدە قىلدۇرۇش كېرەك. ئەمما ئەر كىشى قوپۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە زورمۇ زور. ئۇ چاغنىڭ ئۆزى ئايالنى ئۆزىنى شۇ خارلاپ، نېمە قىلىپ قويۇپ بەرسە دېگەن ئۇنىماي. ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق قىلسام، ئاندىن كېيىن تالاق خۇلئى قىلسام، مەن ئۇنىڭغا ئالغان مۇشۇ يىللىق مېھرى ياكى پۇل ئېلىۋالىمەن دەپ، مەن مۇشۇنداق، يەنى پەسكەش قىلىقنى قىلىدىغان ئىنسانلارچۇ بار. بۇ تالاق خۇلئى بولمايدۇ. بۇ قاراپ تۇرۇپ كىشىنىڭكى ھەققىنى يېۋالغانلىق بولىدۇ. مانا بۇ ياخشى كۆرۈش ياكى كۆرمەسلىك ئۆزى شۇ ئايالنىڭ ئۆزىنى ئاچچىق كەلتۈرمەيدىغان، ئۇ خاپا بولمايدىغان ئىشنىڭكى ئۆزىنى ئەر كىشى قىلىشى كېرەك. ئۇ يەردە تىللايدۇ، ھاقارەتلەيدۇ، يا ئىككى، ئۈچ خوتۇن بولۇپ قالسا، بىر-بىرسى توغرا مۇئامىلە قىلمايدۇ. قىلمىغاندىن كېيىن گېپى سەت، ئۇ مۇئامىلىسى سەت، ئۇ چاغدا ئۇرىدۇ، تىللايدۇ، خارلاپ. مانا مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئايال قانداق قىلىپ تويىدۇ؟ تويغاندا خېتىمنى بەر دەيدىغان گەپ. ئۇ ئادەم يەنە ئاشۇنى قىلىپ تۇرۇپ، يەنە ئاشۇنداق قىلىپ تۇرسا، خېتىنى بەرمەي، مۇشۇنداق قىلسام، ئۆزى تەلەپ قىلسا، ئاندىن كېيىن بۇ مەسىلىنى ئۇقۇۋالسا، ئاشۇنداق ئىشلار چىقىۋاتىدۇ ھازىر. مانا مۇشۇنداق قىلىپ پۇلنى ئېلىۋالىمەن دەپ، نەچچە ۋاقىتتا ياكى ئوبدان خوتۇن قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا تۇزكورلۇق قىلىپ، ئۇنىڭغا ھېچ بولمىدى دېگەن شۇنىڭ يۈزىنى قىلمايدۇ-دە ئەمدى. مۇشۇنداق، يەنى پەس ئىنسانلار بار. ئۇنداق بولسا ئۇ تالاق خۇلئى بولمايدۇ ئەمدى. ئۇ گەپنىڭكى ئۆزىدە ئايال دېيىشى كېرەك. ئايال ئاندىن كېيىن، ئەرنىڭكى شۇنداق ياخشى ئىكەنلىكى ئاندىن ئىقرار قىلىش كېرەك. ئىقرار قىلىپ، دىيانەتتە ۋە ئەخلاق چاتاق يوق دەپ مۇشۇنداق دېيىش كېرەك. ئەمما ئۇ ئايال كېلىپ مۇشۇ يەردە مېنى ئۇرىدۇ، تىللايدۇ، ئىشنى قىلمايدۇ، مۇنداق دېسە، ئاخىرىدا ئەر كىشى ئۇنىماي قويۇپ بەرمەيمەن دەپ ئېسىلىۋېرىپ، ئاشۇنداق تويغۇزۇپ، ئاندىن كېيىن ئاشۇ مېھرىنى ياندۇرۇپ بەر، يا پۇل ئالىمەن بۇنى دەپ. بۇ قانداق قىلىپ بۇ ھەدىسنىڭ روھىغا چۈشىدۇ؟ چۈشمەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ تالاق قىلغان ۋاقتى ئۆزىدە، تالاق خۇلئى بولغان ۋاقتى ئۆزىدە، مانا ھەدىسنىڭكى زاھىرىدا بىر تالاق بولىدۇ. بەزى ئۆلىمالار بىر تالاق بولمايدۇ، بۇ تالاق خۇلئىنىڭكى ئۆزىدە پەسخ بولىدۇ دەيدۇ. يەنى نىكاھنىڭ ئۆزىنى بۇزۇۋېتىش. بۇزدى دېگەن گەپ بىر گەپ پەسخ. يەنە بىرسى تالاق قىلدى دېگەن گەپ. بۇزۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ما تالاق بولمىغاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ئەگەر يېنىشىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۈچ قاتا ھەققى بولىدۇ دېگەن گەپ. ئەگەر مانا تالاق دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر تالاق بولغاندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ئەگەر يېنىشىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككى خىل، ئىككى دانە يولى بار دېگەن گەپ بولىدۇ. شۇ مەنىدە. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىشى شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا تالاق قىلدى، ئۆزى ئۈچۈن بولغان بىر ئايالنى نېمە قىلىۋەتتى؟ تالاق قىلىۋەتتى، ۋاھالۇكى ئۇ ھايز ئىدى. ھەيزدار ھالەتتە تۇرۇپ، ئىچىدە تۇرغان ۋاقتى ئۆزىدە بۇ ئايالنى تالاق قىلىۋېتىپتۇ. مانا دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئەھۋالنى دېدى. مۇشۇنداق ئابدۇللا مېنىڭ ئوغلۇم ئۆزىنىڭكى ئايالىنى ھەيزدار ھالەتتە تۇرغان ۋاقىتتا قويۇۋېتىپتۇ، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن مانا بۇ ئابدۇللانىڭكى ئۆزىنىڭكى ئايالىنى ھەيز ھالىتىدە تالاق قىلىۋاتقان بۇ مەسىلىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىق كېلىپ كەتتى. تەغەييۇز، غەيز دېگەن ئاشۇ چىشلەپ ئاشۇ بولالمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە غەيز دەيدۇ ئەمدى. غەزەپ بىر گەپ، ئاچچىق گەپ. مانا تەغەييۇز دېگەن ئاشۇ ناھايىتى بولالماي چىشلەپ، ئاشۇ ئاغزى چىشلىرى مۇشۇنداق نېمە قىلىپ قالغاننىڭ ئۆزىدە تەغەييۇز دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپكە بەك ئاچچىق كېلىپ كەتتى. ھەددىدىن زىيادە تۇرالمىدى. نېمىشقا دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئاشۇ ھايز ھالەتنىڭكى ئىچىدە، ئادەت كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تالاق قىلىۋېتىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىق كەلگەندىكىن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نورمال ئىشىگە ئاچچىق كەلمەيدۇ ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. ئەمما خاتا، ھارام ئىشنى قىلىپ قالسا، ئۇ چاغدا بەك نېمە قىلىدۇ؟ ئاچچىقى كېلىدۇ. ئانداق بولغاندىكىن ھايزلىق ھالەتتە تۇرۇپ بىر ئادەم ئۆزىنىڭ خوتۇنىنى قويۇۋېتىدىكەن، مانا بۇ قويۇۋېتىدىكەن، تالاق قىلدىم ياكى بىر نەرسە دەپ. بۇ چوڭ ھارام ئىشنى قىلىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاچچىققا مانا مۇپتىلا بولىدۇ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاچچىققا مۇپتىلا بولغاننىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىنى ھەيز ھالەتتە تۇرۇپ تالاق قىلىۋاتقان بولسا، ئۇنى تالاق بىدئىي، يەنى ئىسلام دىنىدىكى سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يولغا قويۇپ بەرگەن سۈننەت بويىچە تالاق قىلمىدى دېگەن گەپ. تالاق قىلمىدى، تالاق قىلمىدى دېگەن بۇ ھارام تالاق دېگەن گەپ بولىدۇ. ھارام تالاق قىلغان بولسىمۇ يەنە نېمە بولىدۇ؟ يەنە تالاق بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لىيۇراجىئا. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دېدى ئۆمەرگە؟ لىيۇراجىئا. دە. ئۇ ئۆمەر ئۆزىنىڭ ئايالىغا نېمە قىلسا، يېنىشىۋالسۇن. ئەمدى بۇ ھارامنى قىلىۋالغاندىن كېيىن، ئەگەر بىر ئىش ئادەم بىر ئىشنى ھارامنى قىلىۋاتقان بولسا، ئەگەر دەرھال ئۇنى بىر ئوڭشاپ، ھالاللىققا ئەكەلگەن ئىش بولسا، دەرھال قىلىش كېرەك. شۇنىڭ بىلەن بۇنى نېمە قىلىۋاتسۇن؟ ئۇنى دەرھال مۇراجىئەت قىلىۋاتسۇن دەيدۇ. بۇ يەردە دەرھال مۇراجىئەت قىلىۋاتسۇن دېگىنى، يەنە ياندۇرۇۋاتسۇن دېگىنى، يەنى بۇ تالاق بولۇپ كەتتى، ھارام تالاق بولسىمۇ. ئەمدى بۇنى ئۆزىگە ياندۇرۇۋاتسۇن، رەجئەت. تالاق رەجئىي بولغاندىن كېيىن بۇنى ياندۇرۇۋاتسۇن دەپچۇ شۇنداق دەيدۇ ئەمدى. ئەمدى ئاندىن كېيىن مېنى تۇتسۇن بۇ ئۆمەر بۇ ئايالنى، شۇ، ئۆزى ياندۇرۇپ كېلىپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئۆزى تۇتسۇن ئۆيدە. ھەتتاكى نېمە بولسۇن؟ پاكىز بولسۇن. تۆت ھەيزدىن پاكىز بولسۇن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن پاكىز بولغاندىن كېيىن بىر ئادەت كۆرىدۇ. ئاندىن كېيىن ئادەت كۆرسۇن. شۇنىڭ بىلەن نېمە بولسۇن ئۇ؟ ئىككىنچى قېتىم ھەيز كۆرگەندىن كېيىن ئۇنى پاكىز بولسۇن. ئەمدى ئىككىنچى قېتىم ئادەت كۆرۈپ پاكىز بولدى. تالاق قىلما مۇنداق. ئەگەر ئاشكارا بولسا ئۇ ئادەم ئۈچۈن، مانا، يەنى ئابدۇللا ئۈچۈن ئۇنى تالاق قىلىش. ئەمدى، بىر مەزگىل تۇردى يا، ئەمدى بەزى يەنە ئوتتۇرىدا ئائىلىنىڭ ئىچىدە بەزى بىر ئىشلار سەۋەبىدىن مۇنداق ئاچچىق كېلىپ بولىدىغان ئىش. ئەمما بىر مۇددەت ئۆتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئاچچىقىمۇ يېنىپ، رەسمىي ھېلىقى بولمايدىغان ئىش چىقىپ قالغان بولسا، ئۇ چاغ يېنىپ قېلىشى مۇمكىن. ئەگەر شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمگە ئەمدى تالاق قىلىۋاتسام بولىدىكەن يەنە دەپ قەلبىدە ياخشى كۆرمەي، مانا مۇشۇنداق ئىش ئاشكارا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزىنى ئابدۇللا تاھىر، يەنى ئاشۇ ھەيزدىن پاكىز بولغان تۆھۈرلۈك ھالەتتە تالاق قىلسۇن. شۇنىڭ ئالدىدىكى ئۇ ئابدۇللا شۇ ئايالنى نېمە قىلغان قىلسۇن، سىلىسۇن. يەنى ئۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنىڭكى ئالدىدا ئىككىنچى تۆھۈرنىڭكى ئىچىدە، ئاندىن بۇ چاغنىڭ ئۆزى تالاق قىلسۇن. مېنىڭ تالاق سۈنئىي دېگەن ماۋۇ دەيدۇ. مەن كۆرسىتىپ بەرگەن تالاق مانا بۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى پەس شۇ مانا مۇشۇنداق تالاق قىلىش. يەنى تالاقى، يەنى ھەيزلىك ھالەتتە ئەمەس، تۆھۈرلۈك ھالەتتە، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمىگەن تۆھۈرلۈك ھالەتتە تۇرۇپ، مانا تالاق قىلىشنىڭكى ئۆزى بىر ئىددەت تۇتۇشتۇركى، ئاللا مانا بۇيرۇغان شۇكى، ئۇ ئاياللار نېمە قىلىش ئۈچۈن؟ تالاق قىلىش ئۈچۈن. تالاق قىلىشقا بۇيرۇلغان ئاللانىڭكى ئىددەت دېگەن، ئىددەت تۇتۇش دېگەن ئىشچۇ ئاشۇ. فَطَلِّقُوهُنَّ لِعِدَّتِهِنَّ دېگەن ئايەتنىڭ مەزمۇنى مانا مۇشۇ. يەنى ئۇ ئاياللارنىڭ ئۆزىنى، شۇ ئاياللارنىڭكى ئىددىتىنى تۇتۇش ھېسابلىغان ۋاقىت، ھېسابلىغىلى بولغان ۋاقىت ئۆزى تالاق قىلىڭلار دېگەن. ئۇ ۋاقىت قاۋۇ تۆھر. يەنى ئاشۇ ھېلىقى جىنسىي مۇناسىۋەت، يەنى جىما قىلمىغان بىر تۆھرى بولسۇن دېگەن گەپ. مانا بۇ ھەدىستە پەيغەمبەر مۇشۇنداق ئۆزىنىڭكى سۆزى بىلەن ھەم ئەمەلىيىتى بىلەن نېمە قىلىپ بەردى؟ شەرھلەپ بەردى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە پەس قايتسۇن، مۇراجىئەت قىلىپ ياندۇرۇۋالسۇن، مانا بۇ ئابدۇللا شۇ ئايالنى. ئاندىن كېيىن تالاق قىلسۇن ئۇنى تاھىر بولغان ھالەتتە. يەنى پاكىز، يەنى ئىددەتتىن نېمىنى، ھەيزدىن پاكىز بولغان ھالەتتە قىلسۇن ياكى ھامىلە بولغان ھالەتتە. يا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم، ئايالنىڭكى ئۆزى، مەسىلەن، نېمە بولسىمۇ، مەسىلەن، ھامىلىدار بولغان بولسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىستە ھامىلىدارلىق ۋاقتى ئۆزىدە ئادەت كىرىپ قالغان ئىش بار دەيدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھامىلىدارلىق بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە ئادەت كىرىپ قالغان بولسا، يەنە ئۇ تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن ھامىلىدار بولۇپ قالسىمۇ، شۇ ۋاقىتتا تالاق قىلىۋاتسۇن دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىس رىۋايەتتە سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم قاتارلىق سەھىھ كۇتۇبۇ سىتتە دېگەن كىتابلاردا ھەر خىل لەپزىدە رىۋايەت قىلىنىدۇ، ئەمما مەزمۇن جەھەتتە، ئاساس جەھەتتىن ئوخشايدۇ. مانا بۇ تالاق سۈنئىي بىلەن تالاق بىدئىينىڭكى ئاساس، مانا ئۇسۇل مانا مۇشۇ ھەدىستىن ئېلىنىدۇ. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم بىر ئايالنى قويۇۋەتمەكچى بولسا، بىزنىڭكى ئۇيغۇر ياكى ئۇيغۇرنىڭكى ئادىتىدىكىدەك ئاچچىق كەلگەن ۋاقىتتا چاراتۇرۇق قىلىپ، يوتقاننىڭ ئىچىنى تارتىپ ئاچچىق كېلىپ قالسا، مەسىلەن، تالاق دەۋاتىدىغان، مانا بۇ ئەڭ ئېغىر گۇناھ ئىش. ئۇ گۇناھ پەقەت ئوغرىلىق قىلىش، ھاراق ئىچىش، مانا زىنا قىلىش ئەمەس. مانا ئاش ئىشنىڭكى ئۆزىمۇ مانا بۇ نېمە بۇ؟ ھارام ئىش بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىق كېلىپ كەتكەندىكىن، بۇ ئىشنىڭكى ئۆزىمۇ نېمە بولدى؟ ھارام بولدى. بۇمۇ ھارام بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر شۇ ئايالنى قويۇۋەتكىڭىز كېلىپ كەتسە، ئاچچىقىڭىز كەلمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە چىرايلىق ئولتۇرۇپ، ھەتتاكى سىز تېخى ئايالىڭىزغا جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمەي، ئەمدى بۇ ئادەت كۆرگەن ۋاقتىدا نېمە قىلىۋاتقان بولسا، تالاق قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا جىما قىلىش مۇناسىۋەت بولمىغاندىكىن، بەلكىم شۇ سەۋەبتىن ئەر كىشىنىڭ ئاچچىقى كېلىپ ئاشۇنداق بولۇشى مۇمكىن. شۇڭا ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلسىڭىز بولمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ تۆھۈرنىڭكى ئىچىدە، مانا تۆھۈر پاكىز ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قالسا، بۇنىڭ ئىچىدە ھەم يەنە تالاق قىلسىڭىز بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئەر كىشىنىڭكى شەھۋىتىنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزى تۈگىگەندىن كېيىن، بەلكىم، ئازراق مۇددەتنىڭ ئۆزىدە بۇ شەھۋەت، يەنى ئاياللارغا بولغان ئىنتىلىش ھەم ئۇنىڭغا بولغان خالاشنىڭكى ئۆزى تۆۋەنلەپ كېتىشى مۇمكىن. مانا بۇ ئۇ يەردە ئاجراپ كېتىشنىڭ سەۋەبى بۇ بولۇشى مۇمكىن. ھە، بۇ دېگەن ئۇ ئاجراپ كېتىش سەۋەبچۇ ئەمەس. يەنە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا جىما قىلغان ۋاقىت، جىما ئۆتكۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى، يەنە بىر مەزگىلدىن كېيىن يا بىر قانچە كۈندىن كېيىن يا بىر ئەتىسى قوپۇپلا يەنە ئەر كىشى يەنە شۇنى تەلەپ قىلىدىغان، يەنە شۇنىڭ بىلەن بىللە ئۆتىدىغان بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەگەر تالاق قىلماقچى بولغان بولسىڭىز، ئادەت كۆرمىگەن، شۇ تۆھۈرنىڭكى ئىچىدە مانا جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، جىما ئۆتكەزمىگەن شۇنداق بىر تۆھۈر بولسۇن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئەر كىشىنىڭكى ھەممىسى ئاندىن كېيىن رەسمەن، يەنى ئەر كىشىنى، ئاياللارنى تەلەپ قىلىدىغان بىر قىزىقىدىغان بىر يەر بولغاندىن كېيىن، يەنە شۇنداق تۇرۇپمۇ يەنە قويۇۋېتىش توغرا كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاندىكى توغرا كەلگەن، ئاندىكى دېسە، ئۇ چاغدا، ھە، رەسمىي قويۇپ بېرىپتىكەن دېگەن گەپ چىقىدۇ. بولمىسىچۇ، يوق ئىشقا بىر ئىش قىلىپ، ھە؟ ئۇ چاغدا ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، ئۇ ئەر كىشى قوپۇپ، ئۇ يەردە بولامدۇ، بۇ يەردە بولامدۇ، ئايال ئادەتنىڭ ئىچىدىمۇ ياكى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزگەن تۆھۈرنىڭ ئىچىدىمۇ، ئۇنىڭ بىلەن كارى يوق. ھا، ۋار-جۇجار قىلىپ تالاق، ئانچە تالاق دېگەن ئۆزى ئەڭ ئېغىر گۇناھ. بۇ تالاق دېگەن گەپ نورمال بىر گەپ ئەمەس. شەيتان بەك ياخشى كۆرىدىغان گەپ بۇ. شەيتاننىڭ قىلىقى ئۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە. ئىختىيارنى بەرگەن ئىدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى يۇقىرىقى ھەدىسنىڭ مەزمۇنى ئۆتتى يەنى. بىزگە ئىختىيارىمىزنى بەرگەن. بىز ئەمدى ھەممىمىز قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ۋاي، بىزنىڭكى رەقىقىمىزنى ئوبدان قىلىپ بەرسىلە. ئەمدى يېمەك، ئىچمەك، يېمەك زادى بار، نورمال. ئەمما سىلى پەيغەمبەر بولغاندىن كېيىن، ھازىر ئەتراپتا شۇنداق مانا ئولجا، شۇنداق قۇللار كېلىۋاتىدۇ. كېلىۋاتقاندىن كېيىن شۇنىڭدىن بىزگىمۇ مۇشۇنداق بېرىپ، بىزمۇ چوڭ پادىشاھ بولمىسىمۇ، پادىشاھ دېمىسىمۇ، ھەم شۇنىڭ ئىچىدە ئەڭ ھۆرمەتلىك كىشىغۇ ئەمدى مىسلىسىز. ئۇنداق بولۇپ بىزنىڭكى ئۆيىمىزمۇ قالغان بايلارنىڭكىدەك مۇشتوق بولسۇن. بىزگىمۇ مۇشۇنداق بىر نەرسە ئېلىپ بەرسە دەپ تەلەپ تۇرۇۋالغان گەپ. ئىنسان بولغاندىن كېيىن ئارىلىشىپ يۈرۈپ قالغانلار بىلەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە بولدى؟ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق قىلماڭلار دەپ، ئاندىن كېيىن شۇ ئاچچىقى كېلىپ، شۇنىڭ بىلەن ھېلىقى بولغان ۋەقە مېنىڭ ئالدىنقى دەرسىمىزدە شۇ. دېگەندىن كېيىن ئۇنداق ئايەت چۈشىدۇ. ئەي مۇھەممەد، ئەگەر ما ئاياللىرىڭ ئاشۇنداق قىلىپ تۇرۇۋالسا، سەن چىرايلىق شەكىلدە قويۇۋەت. قويۇۋەتكەندىن كېيىن ئاللا تائالا ساڭا بۇنىڭدىن باشقا شۇنداق قىز، مانا بىر قاتار، نېمە قىلىپ چىقىدىغان، توي قىلىپ چىققان ئاياللارنى ساڭا نېسىپ قىلىدۇ دېگەن مەزمۇن شۇ ئايەت. مۇشۇ ئايەت چۈشكەن. چۈشكەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇنى ئوقۇپ، قانداق قىلىسىلەر؟ نېمىگە تۇرىسىلەر؟ مۇشۇ دۇنيادىكى مۇشۇ ئىشلارغا، ۋاي، يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، ئۆي تۇتۇش، ماشىنا، پاكان، مۇشۇنى قىلىپ بەر دېگەن مۇشۇنىڭغا تۇرامسىز؟ يا دەيلى، ئۇ چاغ بولمىسىمۇ. ياكى بولمايدۇ، ئۇ دۇنيانى تۇرامسىز دېگەن ۋاقتىمىزدا ئىختىيار قىلدۇق بىز ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى. ئىختىيار قىلىپ شۇنىڭ بىلەن نېمە قىلدۇق؟ مانا ئىختىيار دېدى ئەمدى. ئۆزۈڭ ئىختىيار قىلسۇن، تالاقنىڭ ھەققىنى مەن سىزگە بەردىم دېگەن گەپ. تالاق بارسىڭىز مەيلى دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، بىز ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى شۇ ئىختىيار قىلدۇق. يەنى ئىختىيار قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە نىكاھ، تالاق قىلىش دېگەن ھەقنى ئاياللارغا بەرگەندىن كېيىن، ئۆزۈڭ ئويلاپ بېقىڭلار دېگەن گەپ. ئەگەر ماقۇل دەپ، مېنىڭ بىلەن تۇرىمەن دېسەڭ مەيلى، ئۆزۈڭ تالاق قىلىۋالساڭ مەيلى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن نېمە بولدى بۇ؟ شۇ ئاجىر، ئۇ چاغ ئۆزىنىڭ ئىشى دېدى. دېگەندىن كېيىن بىز شۇنىڭ بىلەن ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ئىختىيار قىلدۇق. پەس سانالمىدى. شۇ ئىشنى بىزنىڭ ئۈستىمىزگە ھېچقانداق بىر شەيئى دەپ سانالمىدى. يەنى ئىختىيار قىلغان ئىشنىڭكى ئۆزىنى نى تالاق، نى ياكى تالاق قىلدى، ياكى خۇلئى تالاق، يا بىنى تالاق دەپ ھېچقانداق بىر تالاققا نېمە قىلمىدى، ھېسابلانمىدى. دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق تالاق ئىختىيارنى بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا بەرگەن بولسا، مەسىلەن، ئاياللار جىق گەپ، ھو، دەپ كەلسە، ئۆزۈڭ تالاق قىلىۋەر، تالاق قىلىش ھەققىنى ساڭا بەردىم دەپتۇ. ئۆزۈڭ ئىختىيار. بۇ گەپنى مۈجمەل قىلماسلىق كېرەك. يا ئېنىق ئوچۇقچە دېيىش كېرەك. ئۆزۈڭ قانداق قىلساڭ مەيلى، خېتىمنى بەر، خېتىمنى بەر دەپ تۇرۇۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزۈڭنىڭ ئىختىيارى دېسە، ئىختىيارنى بەرگەن بولىدۇ. ئىختىيار بەرگەندىكى شۇ ئايالنىڭ ئۆزى ئاندىكى ئىختىيارنى بېرىۋەتتى دەپ شۇ مەجلىسنىڭ ئۆزىدە مەن قويۇۋەتتىم ئەمىسە، تالاق قىلىۋەتتىم، ئۆزۈم تالاق قىلدىم دېسە تالاق بولۇپ كېتىدۇ. ئەمما ئۇ ئايال ئا گەپنى ئاڭلاپ، ئۇنىڭدىن كېيىن شۈككە تۇرۇپ قېلىپ، يا ئەتە ئۆيگە بېرىپ ئۆزۈم تالاق قىلىۋەتتىم دېسە، ئا مەجلىستىن ئايرىلىپ، يا ماڭا ئولتۇرۇۋاتقان بولسا قوپۇپ كېتىپتۇ، قوپقان بولسا ئولتۇرۇۋېپتۇ. مەن ياكى بىر ئىشنى قىلىۋاتقان، يەنە بىر ئىشقا ئۆزگىرىپ كېتىپتۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مەن ئىختىيار قىلمىسا بولمايدۇ. بۇ ئىختىيارنىڭكى، ئەرنىڭكى ئايالغا بېرىشنىڭكى بۇ نېمىسى مەجلىسكە مۇقەييەت. ئاشۇ ئايال قانداق بولسۇن، ئۇنىڭدىن كېيىن مەن ئىختىيار قىلدىم، مەن ئۆزۈم تالاق قىلدىم، بولمايدۇ. شۇ ۋاقىتنى ئۆزى قىلىش كېرەك. شۇ ۋاقىتنى دەرھال قىلماي، ئۇنىڭدىن كېيىن مەن، بىر ۋاقىتتىن كېيىن يا باشقا ئىش قىلغان ۋاقىتنى ئۆزى قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزى رەت بولغان بولىدۇ. ئۇ ئىختىيارنى مەن ياق، مەن ئۇ، مەن ئالمايمەن، ساڭا بەرگەن بۇ ھوقۇقنى، ساڭا ماڭا تاپشۇرۇپ بەرگەن بۇ ئالمايمەن دەپ شاققىدە قوپۇپ كەتكەن يا باشقا ئىش قىلىپ كەتكەن بولىدۇ، رەت قىلىۋاتقان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە مەن تالاقنى ئۆزۈم قىلىمسا، ئۇ بولمايدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يەنە دېدى ئىبن ئابباس، ھارامدا كاپپارەت بېرىدۇ ئۇ ئادەم، دېدى، دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى جەزمەن بولدى سىلى ئۈچۈن ئاللانىڭكى رەسۇلىدا گۈزەل بىر ئۆرنەكچۇ بولدى. نېمە قىلىقتا؟ مانا كاپپارەتچۇ بېرىشتە دەيدۇ ئەمدى. ئەمدى ھارام دېگەن گەپنىڭكى ئۆزىدە كاپپارەت بېرىدۇ دېدى. يەنى بىر ئادەم تالاق قىلدىم، قويۇۋەتتىم، خېتىنى بەردىم دېسىغۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئوپئوچۇق. ئەمدى ئۇ ئايال، ئۇ ئادەم ئارا، ئايال نېمە دەپتۇ؟ سەن ماڭا ھارام دەپتۇ. مەن سېنى ھارام قىلدىم دەپتۇ. مەن ساڭا ھارام دەپتۇ. بۇنى ئۇيغۇرچە ماز ھارام دېسە بىلىپ كېتىدىغۇ ئەمدى. دېسە، بۇ نېمە بولىدۇ؟ مانا بۇنىڭ ئوتتۇرىسىدا، ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا، بەزەنلىرى بۇ، يەنى قەسەم بولىدۇ دەيدۇ. بەزەنلىرى ياق، بۇ تالاق زىھار. تالاقى يەنى ئىلا بولىدۇ دەيدۇ. بۇنىڭ ئىختىلاپ بار. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا كۆز قارىشىچە، بۇ قەسەم بولىدۇ دەيدۇ. يەنى بىر ئادەم بىر ئايالغا، سەن ماڭا ھارام، مەن سېنى ھارام قىلىۋەتتىم دەپتۇ. دېسە، بۇ قەسەم بولىدۇ دەيدۇ. قەسەم بولغاندىن كېيىن، مانا ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇ ئايال بىلەن بىرلىشىپ نېمە قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قەسەمگە كاپپارەت بەرگەندەك كاپپارەت بېرىپ، مۇشۇنداقچە ئۆتىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇ ئاياللارنىڭكى ھەققىدە مانا ئاشۇ يەردە قەسەم قىلغان. قەسەم قىلىپ نېمە قىلغان؟ ۋاللاھى بىللاھى، بۇنىڭدىن كېيىن مەن زەينەپنىڭ قېشىدا يا ھەپسىنىڭ قېشىدا مەن نېمە يېمەيمەن؟ مەن ھەسەلچۇ يېمەيمەن. ياكى بولمايدۇ، ئىككىنچى ئۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. دەپ ئاشۇنداق قەسەم قىلغانتى. قەسەم قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا، لىمە تۇھەررىمۇ ما ئەھەللەللاھۇ لەك؟ نېمە ئۈچۈن ئاللا تائالا ساڭا ھالال قىلغان نەرسە ھارام قىلىسەن دېگەن ئايەت تەنقىد شەكلىدە چۈشكەن. چۈشكەندىكى شۇنىڭ بىلەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئۇ يەردە نېمە قىلغان؟ يا ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ قەسەم جەھەتتە نېمە بولۇپ، ئاندىن كېيىن كاپپارە ئۆتۈرۈپ، مانا مۇشۇنداق ئۆزىنىڭ ئاياللىرىنى ئۆتكەنتى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق دېگەن بولسا بۇ قەسەم بولىدۇ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق دەپ جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تۇردى زەينەپ بىنت جەھشنىڭ قېشىدا. بىر ۋە ئىچكەن ئىدى، بۇ زەينەپ جەھشنىڭكى قېشىدا بىر ھەسەلنى ئىچكەن ئىدى. ھەسەل باركەن، ئۇ چاغ ئۆزى بۇ ھەسەل ئىچىپتۇ، ھەسەل يەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن، بۇنى ئۇقۇپ قالدۇق بىز دەيدۇ ئەمدى. بۇ ھەپسە بىلەن ئىككىسى ئۇقۇپ كەپتۇ. شۇنىڭ بىلەن بىز ئىككىمىز مانا ۋەسىيەت قىلىشتۇق، يەنى رەسمىي ئەھدى قىلىشتۇق. مەن ۋە ھەپسە شۇنىڭغا ئەھدى قىلىشتۇقكى، مانا شۇنىڭ دەپ ئەھدى قىلىشتۇقكى، بىزنىڭكى قايسىمىزگە كىرسە بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىز ئىككىمىزنىڭ قايسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىپ قالسا، نېمە قىلىمىز؟ بىز دېگەيمىز بىز. نېمە دەپ؟ ئىننى ئەجىدۇ مىنكە رىھە مەغافىر. ئەكەلتە مەغافىر. دېگەيمىز بىز جەزمەن، يا رەسۇلۇللا، سىلدىن بىر مەغاپىر. مەن مەغاپىرنىڭكى بىر پۇرىقىنى تاپىمىز. يەنى مەغاپىر دېگەن مەقبۇر دەيدۇ. مىغپەر دېگەننىڭ جەمئىسى مەغاپىر دېگەن. يەنى مەقبۇر دېگەن گەپ مۇشۇ ساسىقتا، مۇشۇ باياباندا، مۇشۇ ھېلىقى يايلاقتا بولىدىغان ناھايىتى پۇرىقى سېسىق بىر دەرەخ باركەن، ئۆسۈملۈك. ئۇنى ئىداھ دەيدۇ. ياكى كەندىر ياكى باشقىدەك. شۇ نەرسىنىڭكى پۇرىقىنى بىز سېنى تېپىۋاتىمىز. بۇ ئاغزىدىن شۇنداق پۇراق كېپتۇ دەيدۇ. ئەسەر دېگەن ناھايىتى چىرايلىق پۇرايدۇ ئەمدى. دېگەندىكىن، شۇنىڭ ئەكەلتە مەغافىر دەپ، ئاندىن كېيىن، سىلەر ماپىر يېيىلىمۇ دەپ ھەسەل يېسە، ئەنە ئەڭ ناچار، سېسىق پۇرايدىغان بىر دەرەخنىڭكى ئىسمى ئەمدى. شۇنى يېيىلىمۇ دەپتۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن فەدەخەلە ئىلە ئىھداھۇما. دېدۇق. شۇنىڭ بىلەن، كىردى مېنىڭ ئۈستۈمگە شۇ ئىككى ئايالنىڭكى بىرى نېمە قىلدى؟ كىردى. فەقالەت لەھۇ زالىك. ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككىيلەننىڭ بىرسىگە كىردى. مۇشۇنداق دەيمىز دېدۇق ئەمدى يۇقىرىدا. سىلى ماپىر يەپلا دەيمىز دەپ رەسمىي ئەھدى قىلىشتۇق ھەپسە بىلەن ئىككىمىز. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككى ئايالنىڭ بىرسىگە كىردى. يا ئۆزىنىڭ ياكى ھەپسىنىڭ قېشىغا. ھەپسىنىڭ قېشىغا كىردى. كىرگەندىكى پەس دېدى پەيغەمبەر، پەس دېدى بۇ شۇ ھېلىقى كىرگەن، ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرگەن ھېلىقى ئايالنىڭكى بىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ گەپنى دېدى. يا رەسۇلۇللا، سىلدىن ئەجەب سېسىق بىر پۇراق كېلىۋاتىدۇ. سىز شۇ سېسىق ماپىر دەيدىغان دەرەخنى يەپ قالدىم نېمە دەپتۇ ئەمدى. ئايال دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى تۇرغۇن، مۇشۇنداق دەۋاتقان گېپى ئەمدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا بەس. ھېچقانداق چاتاق يوق، سىز بىلەن مېنىڭ ئالاقەم ھېچقانداق يوق. مەن ئۇنى يېمىدىم. شەرىپتۇ ئەسەلەن ئىندە زەيد بىنتى جەھش. مەن زەينەپ بىنتى جەھشنىڭ قېشىدا مەن بىر ھەسەل ئىچتىم، ھەسەل يېدىم دەپتۇ. ئەرەبلەر ھەسەلنىڭ ئۆزىنى ئىچتىم دەپ ئىشلىتىدىكەن. بىز ھەسەلنى ئىچتىم دېمەي، يەيمىز دەيمىز ئەمدى. دېگەندەك ئىشلەپ بولغاندىكىن. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەندىكىن، ئا گەپ يەنە بولىدۇ. ۋاي سېسىق پۇراپ كېتىپ ئاغزىلىرى دېگەندىكىن، پەيغەمبىرىمىز ئاچچىقى كېلىدۇ ئەمدى. ھەسەل يەپتۇ مۇشۇنداق دېگەندىكىن. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز دېدىكى، لەن ئەئۇدە لەھۇ. مەن بۇ زەينەپنىڭكى قېشىدا بۇ ھەسەل يەيدىغان ئىشقا ھەرگىز بۇ ئىشنى قىلمايمەن. ۋە جەزمەن قەسەم قىلدىم، دېدى. لا تۇخبىرى بىزالىك ئەھەدەن. بۇ ئىشنى سىز ھېچكىمگە خەۋەر بەرمەڭ. يەنى زەينەپتىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ئاشۇنداق ھەسەل بىر نەرسە بولۇپ قالسا، يېمەيمەن دەپ قەسەم قىل دېگەن گەپنى باشقا ئادەم دېمەڭ. چۈنكى بۇ گەپنى ئاڭلاپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغ زەينەپنىڭ كۆڭلى ئۇ چاغدا ئازار يەيدۇ. دەپ پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. بۇ گەپنى دېيىش نېمىشقا؟ تەلەپ ھالىتىدىكى تەلەپ قىلدى پەيغەمبەر ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭ رازىلىقىنى. ئاش قالغان ئاياللىرىنىڭ ئاچچىقى كەلگەندىكى بۇ رازىلىق قىلىپ مەن، رازىلىقنى تەلەپ قىلىپ، مەن مۇشۇنداق يېمەي دەپ قەسەم قىلسام، يېمىسەم بۇ رازى بولىدىكەن. بولمىسا يېيىش ھالال. ئۇ قايسى خوتۇننىڭكى قېشىدا، ئايالنىڭ قېشىدا بىر نەرسە يېسە ھالال. دەپ مۇشۇنداقچۇ دېدى. قاراپ تۇرۇپ، قەستىي مەن ھەسەل يېمەيمەن بۇنىڭدىكى، بۇنىڭ قېشىدا دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەسەم قىلىپ تۇرۇپ، ھالال نەرسە ھارام قىلدى. ھارام قىلغاندىكىن شۇنىڭ بىلەن چۈشتى بۇ ئايەت. نېمە دەپ؟ يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضاة أزواجك. ھەي پەيغەمبەر، نېمە ئۈچۈن ئاللا ساڭا ھالال قىلغان نەرسە ھارام قىلىسەن؟ ھالىتىكى تەلەپ قىلىپ، سېنىڭكى ئاياللىرىڭنىڭكى رازىلىقىنى تەلەپ قىلىپ، ئاللا ساڭا ھالال قىلغان نەرسىنىڭ ئۆزىنى نېمە ئۈچۈن ئۆزۈڭگە ھارام قىلىسەن؟ دەپ، مانا بۇ ئايەت پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ تەنقىد شەكلىدە بۇ ئايەتچە چۈشكەن. يەنى دېمەك، بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىغا يا ئىككى ئايال، ئۈچ يا تۆت ئايال بولۇپ قالغان بولسا، مۇشۇنداق بىر ھالال نەرسىنى ئۆزىگە قەسەم قىلىپ، مۇنداق دەپ، ئەر-ئايالچىلىقنىڭ ئوتتۇرىسى مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ قەسەم بولىدۇ. ئۇ تالاق بولمايدۇ دېمەكچى ئەمدى. ئىككىنچى پەسىل. سەۋبان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەۋبان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قانداق بىر ئايال سورىسا ئۆزىنىڭكى ئېرىدىن تالاقنى سوراپتۇ. ياكى بولمايدۇ، قانداق بىر ئايال سورىغان بولسا، شۇ ئايالنىڭكى ئېرىدىن نېمىنى سوراپتۇ؟ قويۇۋېتىشنى. بەھسسىز، ھېچقانداق سەۋەبسىزلا. سەۋەبسىزلا ئۇ ئايال ئېرىدىن ئۆزىنىڭ تالاقىنى سوراپتۇ. ئۇ ئادەم ئۇ ئايالغا پۈتۈن نەرسىنى ھەممىنى قىلىپ بېرىپتۇ. ھېچقانداق چاتاق يوق. مانا ئاشۇنداق تۇرۇقلۇق مېنىڭكى نېمەمنى بەر، تالىقىمنى بەر، خېتىمنى بەر دەپتۇ. ياكى باشقا بىر ئادەم ياكى قىزنىڭكى ئاپىسى، يا ئاچا-سىڭىللىرى، يا تۇغقانلىرى، ئۇ ئادەم ئۇ ئايالغا ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىدىكەن. ھېچقانداق دىيانەتتە چاتاق يوق، تەقۋالىقتا چاتاق يوق، ئەخلاقتا چاتاق يوق. مۇشۇنداق تۇرۇقلۇق بۇ ئايالنىڭكى ئاچا-سىڭىللىرى، تۇغقانلىرى يا ئاپىسى ياكى بىلمىلىرى ياكى باشقا بىر ئايال بۇ بىكاردىن بىكار ئۇ ئايالنى ئەر كىشىدىن بۇنى قويۇۋەتسىلە. تالىقىنى بەرسە، يا قىزىمنىڭ تالىقىنى بەر، يا سىڭلىمنىڭ، يا ئاچامنىڭ، يا ئۇكامنىڭكى، يا ئاچامنىڭ تالىقىنى بەر دەپ، مانا ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، ئۇ قانداق بولىدۇ؟ فحرام عليها رائحة الجنة. مانا بۇنداق ئايالغا جەننەتنىڭ پۇرىقى ھارام. جەننەتكە كىرىشكە ئۇ ئايالدا تۇرسۇن. جەننەتنىڭ پۇرىقى دېگەن نەچچە يۈز يىل شۇ يىراقتا پۇرايدۇ. بۇ نېمە قىلغان نەرسە ئۇ؟ بۇرۇلىدىغان نەرسە. جەننەتكە كىرىشكە ئۇ ئايالدا تۇرسۇن. جەننەتنىڭكى يېقىنىمۇ كېلەلمەيدۇ ھەتتا. پۇرىقىمۇچۇ كىرەلمەيدۇ بۇ ئادەم. قەتئىي جەننەتكە كىرەلمەيدۇ بۇ. دەيدۇ ئەمدى. مانا بۇ ئىش بارمۇ؟ بار. بولۇپمۇ؟ مانا بۇ قېنىنى بولغان ئادەم، يەنى ئايال، قىزنىڭكى ئاپىسى، ئاچا-سىڭىللىرى يا تۇغقانلىرى مانا مۇشۇ سەۋەبتىن قىلدى. ياكى بولمايدۇ. مانا مۇشۇ يىگىتنىڭ، ئەرنىڭكى ئاتىسى، ئاپىسى ياكى ئاكا-ئىنىلىرى، ئاچىلىرى بىكاردا تۇرۇپ خوتۇنىنى قويۇۋەتتى. بىكار تۇرۇپ بولمىدى، ئىككىسى ھېچقانداق ئۇ ئايالدا چاتاق يوق. شۇنداق ئەخلاقلىق، تەقۋا، ئېرىنى رازى قىلىدۇ، نېمىسى ماقۇل دەيدۇ، نامىزى ئوقۇيدۇ. مانا ھېچقانداق بىر خاتا بىر ئىش يوق، بىر ئۆزرى يوق ئاجرىشىپ كېتىشكە. مۇشۇنداق تۇرۇپ ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتى، شەخسىي نېمىنى دەپ خوتۇنىنى قويۇۋەت. خوتۇنىنى قويۇۋەت دەپ، قويمىسا رازى بولمايمەن دەپ، مانا ئاشۇنداق يولسىز ھالەتتە ئاشۇنداق قىلغان بولسا، بۇمۇ شۇنىڭ ئىچىگە كىرىدۇ. بۇ بارمۇ؟ بار. بۇ ھارام. بۇ ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. يەنى بۇ نېمە ئۇ؟ تەھدىت. يەنى مۇشۇ دەرىجىگىچۇ بارىدۇ. يەنى جەننەتنىڭ پۇرىقىنى پۇرالمايدىغان دەرىجىگە مۇشۇنداق ئېغىر گۇناھ ئىشلىگەن بولىدۇ بۇ ئادەم دەيدۇ. چۈنكى شەيتاننىڭ قىلىقى ئۇ. ئۆزى شەيتان بولدى. شەيتان قانداق قىلىدۇ؟ شەيتان مانا ئۆزىدىكى ئەسكەرلەرنى ئەۋەتكەن ۋاقتىدا ئىبلىس مانا پۈتۈن گۇناھنى ئۇ ئىشلەتتىم دەيدۇ، بۇ بۇنى قىلغۇزۇپ بىلەن ئۇنى رازى بولماي، ئاخىرىدا ئاندىن بىرسى كېلىپ ئەر-ئايال ئوتتۇرىسىنى ئاجراشتۇرۇۋەتتىم دېسە، ئۆزىنىڭ ئوڭ تەرىپىگە ئەكەلدى دېگەن مەزمۇندا ھەدىس بار. مەشھۇر. بۇ شەيتاننىڭ قىلىقى، شەيتان ئىنسانلار ئۇ. ئائىلىنى بۇزۇۋەتتى دېگەن نېمە دېگەن گەپ ئەمدى ئۇ؟ بۇ ئۆزى بىلەن قالمايدۇ. ئەر-ئايال ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بولمايدۇ. ئۇ ئالغان ۋاقتى ئۆزىدە شۇنداق ياخشىلىشىپ، ھە، مۇئمىن، مۇسۇلمان دەپ، ۋوي دەپ قىلىپ، ئاخىرى كىچىككىنە بىر ئىشنى دەپ، ئاجراشتۇر دەپ، ئۇنى ئادا-جۇدا بولۇشتا. بۇ بىر-بىرسىنى ياخشى كۆرۈش دېگەن ئىماننىڭ مۇقتىزاسىمۇ توغرىما؟ توغرىچۇ ئەمەس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھالالنىڭكى ئاللا تائالاغا ئەڭ نېمىسى دۈشمەنراقى تالاقتۇر، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەتچۇ قىلدى. يەنى دېمەك، ھالالنىڭكى، ھالال دېگەن ھەممىمىز بىلىمىز. ئاللا تائالا ھالال قىلغان نەرسىنىڭ ئىچى زادى رۇخسەت. ئۇ ئاللا ئۇ ھالال نەرسە قىلساق رازى بولىدۇ. ئەمما رازى بولسىمۇ، ئۇنى ياخشى كۆرسىمۇ، ئۇنىڭ ئىچىدە سەل ئۆزى توغرا، ئەمما ئۆزى ياقتۇرمايدىغان مۇشۇنداق ئىشلارچۇ بولىدۇ ئادەتتە نورمالدىمۇ. مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ ئەمدى. ئانداق بولغاندىكىن ھالال دېگەن گەپنى ئۆزى ئاللا بۇنى ئۈچۈن نېمە قىلىدۇ؟ دۈشمەن كۆرمەيدىگەن گەپ. دۈشمەن كۆرگەن گەپ ھالال ئەمەس، ھارام دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ھالالنىڭكى ئۆزى شۇنداق بولسىمۇ، ئاللا بۇنى ياخشى كۆرسىمۇ، ياخشى كۆرمىسىمۇ، لېكىن، يەنى نېمە قىلىدۇ بۇنى؟ يەنى ھالال دېگەن تالاق قىلسا ھالال، بولمىسا ئۇ ئادەم چىقىشالمىسا. ئەمما شۇنداق بولسىمۇ، ئاللا بۇنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرمەيدۇ. ئوبدان ئىش ئەمەس دەيدۇ. دەيدۇ ئەمدى. بىز، مەسىلەن، بار، بىزنىڭ بەزى بىر ئىشلارنى بىلە ياخشى كۆرمەي تۇرۇپ، ئۇنى قىلىپ قالىدىغان مۇشۇنداق ئىشلىرىمىزچۇ بار. شۇنىڭدەك، ئانداق بولغاندىكىن تالاق ئىش، ئۇ بىز قوشۇپ كېتىدىغان، ئۇ ئادەتتىكى نورمال بىر ئىشچۇ ئەمەس. شۇڭا بۇ ئىشقا ئالاھىدە دىققەت قىلىش كېرەك. قەتئىي ئاغزىدىن تالاق دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئەر كىشى چىقارماسلىقى كېرەك. يەنى بولمىغان ۋاقىت ئۆزىدە ئەنە شۇ تالاق سۈنئىي شەكىلدە، مانا ئادەت كۆرمىگەن، مانا پاكىزلىقنىڭ تۆھرى بولسىمۇ، جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمىگەن تۆھرى تۇرۇپ، ئاندىن چىرايلىق بىر شەكىلدە قانداق قىلىش كېرەك؟ تالاق قىلىش كېرەك. قۇرئانى كەرىم، «الطلاق مرتان فإمساك بمعروف أو تسريح بإحسان.» تالاق دېگەن ئىككى. يا چىرايلىق شەكىلدە خوتۇنىڭىزنى تۇتىسىز ئۆيىڭىزدە. مەرۇپ شەكىلدە. يەنى ھەممە نەرسە تولۇق قىلىپ بەرسە، خارلىمايسىز، ئۇرمايسىز، تىللىمايسىز، قىينىمايسىز. يا بولمايدۇ، ئەگەر ئۇنداق بولمىسا، أو تسريح بإحسان، چىرايلىق بىر شەكىلدە ئېھسان قىلىپ قويۇۋېتىسىز دەيدۇ تېخى. خارلاپ، تىللاپ، ئۇرۇپ ئەمەس. ئايەتنىڭ مەزمۇنى بۇ. يەنى ئاشۇنداق قىلىش، مانا بۇ ئۆزى مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئىسلام دىنىنىڭكى مانا ھۆكمىگە ئەمەل قىلمىغان بولىدۇ بۇ ئادەم. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق تالاق قىلىش نىكاھنىڭكى ئالدىدا. يەنى نىكاھدا يوق بىر ئايالنى ئۇ تالاق قىلىۋەتتى دېسە تالاق بولمايدۇ. نىكاھسى يوق، تېخى ئالمىغان خوتۇن ئاپىرىپ، سەن تالاقسىز تالاق بولمايدۇ. جەزمەن ئۇ ئايال ئۇ ئادەمنىڭ نىكاھسىدا شۇ بولۇشى كېرەك. ئەمدى ئۇ ئادەم دەپتىكى، ئەگەر مەن سېنى ئالسام، سەن تالاق دېگەن بولسا قانداق بولىدۇ دېسە، بۇنىڭدا ئىختىلاپ بار. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ئەگەر بىر ئادەم مۇشۇ بىر ئايالغا مەن سېنى توي قىلىپ قالسام، سېنى ئېلىپ قالسام، سېنى تالاق قىلىۋېتىمەن، تالاق دېسە، تالاق قىلىۋېتىمەن دېسە، بولمايدۇ. ئەگەر مەن سېنى ئېلىپ قالسام، سەن تالاق دەپتۇ. تالاق قىلىندىڭ، مازى شەكىلدە، ئىسىم شەكلىدە. ئۇ چاغدا بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە ئۇ ئايال شۇ ئەر ئالغان ھامانلا تالاق بولۇپ كېتىدۇ دەيدۇ. ۋىنا ئازاد قىلىش يوق، پەقەت مۈلۈكتىن كېيىن. يەنى قۇلنى ئازاد قىلغان ۋاقتى ئۆزىدە، مەن قۇل ئازاد قىلدىم دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئادەم شۇ قۇلغا ئىگىدارچىلىق قىلىش كېرەك. ئۇ قۇلنىڭ شۇ ئادەمنىڭكى مانا مۈلكى بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئازاد بولىدۇ. ۋىنا يوق، ئۇلاش روزىدا ئىسلام دىنىمىزدا. مەن روزا تۇتتۇم دەپ، مەن تەقۋالىق قىلىپ كەتتىم دەپ چېكىدىن ئېشىپ، ئاش ئاقىمۇ ئاقا. مەن ئاشۇ 2 كۈن، 3 كۈن، 4 كۈن ئاشۇ ھېچنېمە يېمەي، زورلۇقمۇ يېمەي، بۇ ۋىسال بولىدۇ. مانا بۇنداق روزا تۇتۇشى ئىسلام دىنىمىزدا يوق. ئىپتار قىلىسىز، ئىپتار قىلغاندىن كېيىن زورلۇق يەيسىز. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يول قويغان ئىشچۇ بۇ. ئەمما بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بىر يېۋالغان پېتىم 3 كۈن، 4 كۈن، ھەتتا 10-15 كۈن ئاش زورلۇقمۇ يېمەي، ئىپتار قىلماي، ئاشۇنداق روزا تۇتۇپ كەتكەن ئادەملەر بار. ئۇنى چىدايدۇ ئادەم. بۇنداق يوق. ۋىنا يېتىملىك يوق، ئېھتىلام بولغاندىن كېيىن. قىز ئوغۇللارنىڭكى، مانا ئېھتىلام بولدىما؟ يەنى بالاغەت يەتتى، چوڭ ئەر كىشى، چوڭ ئايال بولدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇ قىزنى، ئۇ ئوغۇللارنى ئىسلام دىنىمىزدا مانا ئۇنى نېمە دېگىلى بولمايدۇ؟ يېتىم دېگىلى بولمايدۇ. شۇڭا يېتىملارغا ياردەم قىلىشتا، مانا ھازىرقى ياش ھېسابىدا، مەسىلەن، 14، 15، يەنى بەزى يەرنىڭ ئۆزىدە 18 ياش دەپ قارايدۇ. ئىسلام دىنىمىزدىكى ئۆلچەم بىر ئادەمنىڭكى، قىز بالىنىڭ يا ئوغۇل بالىنىڭكى يېتىم بولۇش، بالاغەت يەتكەن، يەنى ئوغۇل بالىدىن مەنى چىققان، قىز بالىدىن ئادەت كۆرگەن ياكى ئۇنىڭدىنمۇ مەنى چىققان شەھۋەت بىلەن مۇشۇنداق ئىشلار بولمايدۇ ئەمەس، بولىدۇ. مانا شۇنىڭكى ئالدىدا بولغان بولسا، ئاتىسى بولمىغان بولسا يېتىم. شۇ ئىش بولۇپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم، ئۇ بالىنىڭكى ئۆزى، ئۇنى يېتىم دەپ، ئۇنى يېتىم شەكىلدە ياردەم قىلىشقا بولمايدۇ. ئۇ چوڭۇپ بولدى-دە ئەمدى ئۇ ئىشنى دەيدۇ. ۋەيلا رىزا يوق، پىتادىن، پىتامدىن كېيىن. يەنى ئىمىلدەش دېگەن ھۆكۈم سابىت بولمايدۇ. مانا 2.5 ياش ياكى 3 ياش ياكى 2 ياشتىن كېيىن. يەنى بىر بالىنىڭكى ئۆزى، مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە 30 ئاي، يەنى 2.5 يىل، بەزىلەرنىڭ 2 يىل. مانا مۇشۇدىن كېيىن ئۇ بالا 2 ياش يا 2.5 ياشتىن كېيىن ئاندىن كېيىن بۇ بالا قوپۇپ بىر ئايال ئېمىپ قويغان بولسا، بۇ ئېمىپ قويۇش بىلەن ئۇ يەردە رىزا سابىت بولمايدۇ. يەنى ئۇ بالىنىڭ ئۆزى مانىڭكى نېمىسى، ئۇ بالىنىڭ ئۆزى ما ئايالنىڭكى بالىسى، ما ئايال ما بالىنىڭ ئاپىسى بولىدۇ دەيدىغان ئىش بولمايدۇ. پەقەت شۇ رىزانىڭكى مۇددىتى، يەنى ئېمىتىشنىڭكى مۇددىتى بار، 2.5 يىل. شۇنىڭكى ئىچىدە ئاندىكى بىر ئايال ئېمىپ قويغان بولسا، يا ئايال ئۇ بالىنى ئېمىپ قويغان بولسا، ئاندىن رىزا سابىت بولىدۇ. ۋەيلا چۈشۈك تۇرۇش يوق، بىر كۈن كەچكە چۈشۈك تۇرۇش يوق، كېچىچە. بىر كۈندۈز كەچكە تاڭ ئاتقاندا جىممىتە مۇنداق قىلىپ، ئاش تاڭ ئاتقانغا قەدەر ئۇچا ئۆزى گەپ قىلماي، مانا مۇشۇنداق تۇرۇشتىكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدا ئۇنداقچۇ يوق دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى نېمىشقا دېسە، ئەمدى بىر ئادەم ئاشۇ كۈندۈز كەچكىچە گەپ قىلماي، نامازمۇ ئوقۇماي، ئۇچان ئۆزىدە يا قۇرئان ئوقۇماي، ئاشۇنداق بولامدا؟ ئاشۇنداق قىلىدىغان بەزى نېمە بار؟ دىنلاردىكى مۇرىتلار بار. خاتا دىن. شۇ دىننىڭ ئۆزىدە ئۆمۈر بويى گەپ قىلماي جىممىتە تۇرىدىغان. ئاشۇنداق ھىندى دىنى، پالان دىنى دېگەنلەر ئاشۇنداقلىرى بار. مانا بۇ بىزنىڭ ئىبادىتىمىز، دىنغا ئىبادەت قىلدۇق، دىنغا چوقۇندۇق دەپ ئاشۇنداقلار خاتا. ئەمما ئىسلام دىنىمىزدا بۇنداق ئىشچۇ يوق دەيدۇ. يەنە ئەمر ئىبن شۇئەيب رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن، دېدى دادىسى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا نەزەرە لىبنى ئادەمە فىما لا يەملىكۇ. يوق نەزەر قىلىش ئىبنى ئادەم ئۈچۈن ئانداق بىر نەرسە ئىگە بولالمايدۇ. ئۇ ئادەمنىڭكى كۈچى يەتمەيدىغان، ئىلكىدە يوق بىر نەرسە ئاپىرىپ مەن نەزەر قىلدىم دەپ، ئاللا رىزالىقى ئۈچۈن مەن نېمە قىلدىم ئۇنى، مەن نەزەر قىلىۋاتتىم دېيىشنىكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مەسىلەن، بىر ئادەمنىڭ قولى يوق تۇرغان قۇل. ئۇنى ئاپىرىپ، مەن ئاللا ئۈچۈن ما قۇلنىڭكى ئۆزىنى، ئاللا مالا پالان ئىشنى قىلىپ بەردى، مەن ئازاد قىلىۋاتتىم دېسە، ئۇنى ئازاد قىلىشچۇ نەزىرچۇ نەزىر بولمايدۇ. چۈنكى ئۇ قۇل ئۇ ئادەمنىڭكى نېمىسى ئەمەس، ئۇ مۈلكچۇ ئەمەس. ۋەيلا يوق ئازاد قىلىش ئانداق بىر نەرسىدىكى ئىگە بولالمايدۇ، ئىگە بولۇشى يوق ئۇ ئادەمنىڭ. يەنى مۈلكى يوق، يەنى مۈلكى، يەنى ئىگىدارچىلىق قىلىش ھەققى يوق، يەنى ئۇ ئادەمنىڭ ئەمەس. ئەمەس نەرسىنىڭ ئۆزىدە، ئەمەس بولغان قۇلنىڭ ئۆزىدە ئاپىرىپ بۇنى مەن ئازاد قىلىۋاتتىم دېسە، پالان بىر ئادەمنىڭ قۇلى ئىكەن، ئاپىرىپ سەن ئازاد دېسە، ئازاد بولمايدۇ دەيدۇ. يەنى تالاق قىلىش يوق، ئانداق بىر نەرسىدىكى ئايالىدىكى ئىگە بولالمايدۇ ئۇ كىشى. يەنى ئۇ ئادەمنىڭكى ئىلكىدە يوق، نىكاھسىدا يوق بىر خوتۇننى ئاپىرىپ، مەن تالاق قىلدىم دېسە نېمە بولمايدۇ؟ ئۇ تالاقچۇ بولمايدۇ. تالاق قانداق بولۇشى كېرەك؟ ئۇ ئادەمنىڭكى ئۇ ئايال نىكاھسى بولۇشى كېرەك. ئاندىن تالاق قىلسا، تالاق دېگەن ھۆكۈم ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى رىۋايەت قىلدى ۋە ئىمام ئەبۇ داۋۇد ما گەپنى زىيادە قىلدى. ۋەلا بەيئە ئىللا فىما يەملىكۇ. مانا ئېلىم سېتىم يوق، پەقەت ئىگە بولىدىغان نەرسىدە. مانا ئالغۇچى ۋە ساتقۇچى ئۆزى ئىگە بولىدىغان نەرسىنى ساتالايدۇ، ئۆزى ئىگە بولىدىغان نەرسىگە پۇلنى بېرىپ، يەنى ئۆزىنىڭ پۇلى بولغان بولسا، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ، ئۇنى ئالالايدۇ. يوق نەرسىنى ئاپىرىپ ساتىدىغان، پۇل يوق تۇرۇپ بىر نەرسە ئالىدىغان ئۇنداق ئىشچۇ يوق ئىسلام دىنىمىزدا. ئەمدى ئۇ پۇلنىڭ ئۆزى ھازىر نەق يوق. مەسىلەن، بىر يەردە بار، ھازىر بەرسە بولىدۇ، ئۇ چاغدا بار بولىدۇ. يەنى مۈلكى، ئۇ ئادەمنىڭكى ئىلكىسىدە يوق. يەنى ئۇ ئادەمنىڭكى مۈلكى ئەمەس، مۈلكىدە ھېچقانداق بىر پۇل يوق. پۇل يوق تۇرغۇن ئاپىرىپ، ئۇ نەرسە ئۇ ئادەمنى ئاپىرىپ، ئۇ نەرسە ئالىمەن دەپ ئالسا، ئۇ بولمايدۇ. ھەم ساتقۇچى ئادەم شۇ نەرسىنىڭكى ئۇ ئادەم ئىلكىدە يوق، يەنى ئۆزىنىڭ ئەمەس. يا ئۇ يەردە ئەكەلمەس، يا بۇ يەردە ئەكەلمەس. ئۇنى ئالدىم دېسە، ئاندىن كېلىدۇ. تاق ئالماي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر نەرسە سېتىش ھەم ئىسلام دىنىمىزدا نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. جەزمەن بەيئىنىڭ ئۆزىدە ئالغۇچى، ساتقۇچى بولۇشى كېرەك. شۇنىڭدەك سېتىلىدىغان مال ۋە پۇل نەقچۇ بولۇشى كېرەك. مانا بۇ. شۇ مەۋجۇت بولسا، ئاندىن كېيىن بەيئى بولىدۇ. رۇكانە ئىبنى ئابدۇيەزىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن بۇ رۇكانە تالاق قىلىۋەتتى ئۆزىنىڭكى ئايالى بولغان سۇۋەيمە دېگەن ئايالنى، ئەلبەتتە، كەسكىن تالاق قىلىۋەتتى. تالاق بەت دەيدۇ. يەنى كەسكىن تالاق قىلىۋېتىپتۇ. يەنى ئۈچ تالاقمۇ ئىشقىلىپ، يا ئۈچىنچى تالاق بولۇپ كېتىپتۇ. مەن تالاق قىلدىم، كەسكىن دەپتۇ. ئۈزۈلۈپلا كەتتۇق دېگەن گەپ ئەمدى. بەت دېگەن قەتئىي دېگەن مەنىدە. يەنى مەن سېنى ئۈزۈپلا، ئۈزۈپ قويۇۋەتتىم. مۇشۇنداق تالاق قىلىۋەتتىم دەپتۇ ئەمدى. تالاق قىلىۋېتىپتۇ. تالاق قىلىۋاتقاندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ئىشنى خەۋەر قىلىنىپتۇ. ۋا، رۇكانە دېگەن ئادەم ئۆزىنىڭ ئايالىنى تالاق بەت قىلىۋەتتى، يا رەسۇلۇللا دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋا دېدى. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئادەم كېلىپ، نېمە ئۈچۈن بۇنداق قىلدى دېگەن ۋاقىتتا بۇ ئادەم دەپتۇ. ۋاللاھى ما ئەرەدتۇ ئىللا ۋاھىدەتەن. مەن بۇ تالاقنىڭ ئىچىدە پەقەت بىرنى ئىرادە قىلدىم. ئەمدى تالاق بەت دېگەن گەپ، ئۈچ تالاق قىلدىم دېگەن گەپ، ئۈچ قاتار قويۇۋەتتىم دېگەن گەپ بولىدۇ. قەتئىي يېنىشقا بولمايدۇ دېگەن گەپ. دېگەندىكى بۇ ئادەم ئەلبەتتە دېگەن گەپنىڭ ئۆزى كېسىن تالاق قىلدىم دېگەن گەپ. ئۇ ئۈچ دەپ ئاشۇ لەپزىنى ئوچۇق ئاشكارا ئېنىق بىلدۈرمىسە، ئۇنىڭكى مەزمۇنى شۇنى بىلدۈرىدۇ. يەنى ئۈچ تالاق ئىككىنچى يېنىشقا بولمايدىغان قىلىۋېتىپتۇ دېگەندىكىن، بۇ ئادەم ما گەپنى ئىشلىتىپ، مەن بىرنى تالاق قىلغانتىم، نىيىتىم شۇتى دەپ تۇرۇۋەتتى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋاللاھى ما ئەرەدتە ئىللا ۋاھىدەتەن، قەسەم ئاللاغا سەن ئىرادە قىلمىدىڭ، پەقەت بىرنى ئىرادە قىلدىڭ ماشۇ گېپىڭدىن، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى رۇكانە، قەسەم ئاللاغا پەقەت مەن بىرنى ئىرادە قىلدىم. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ رۇكانىگە، بۇ ھېلىقى رۇكانىگە بۇ ئايالى سۇمەييانىڭكى ئۆزىنى، سۇھەيمىنىڭكى ئۆزىنى مانا رەت قىلدى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ ئايالنى ئىككىنچى قېتىم ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا تالاق قىپتۇ. ئۈچىنچى قېتىم ئوسمان رەزىياللاھۇ تائالا تالاق قىپتۇ. شۇنى رەسمىي ئاندىن كېيىن ئۈچ تالاق قىلىپ كېتىپتۇ ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەم ئۈچ تالاق قىلدىم دېگەن گەپنىڭكى ئۆزىنى، مانا ئۈچ قاتار، قېتىم سانى ئۈچ قاتار بولماي، بىر قېتىمدا ئاشۇنىڭ مەزمۇنى بىلدۈرىدىغان كەسكىن تالاق قىلىۋەتتىم، جەزمەن تالاق قىلىۋەتتىم، قەتئىي تالاق قىلىۋەتتىم دېگەن ئاشۇ گەپنى ئىشلەتكەن بولسا، ئۇ چاغدا بۇ گەپ نېمە؟ تالاق كىنايە بولۇپ، نىيەتكە باغلىق. ئەگەر تالاق بولىدۇ، ئەمما كەسكىن، جەزمەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ شەك يوق دېگەن گەپ، ئۈزۈلۈپ كەتتى دېگەن گەپ. ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسىدە، بەزى نېمىسىنىڭ دېيىشىچە، ئۈچ تالاق بولۇپ كېتىدۇ دېگەن گەپ. بەزىلەر ياق، ئۇنداق بولمايدۇ، ما ھەدىسكە ئاساسەن. يەنى بىر تالاق بولىدۇ دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىشىچە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئۈچ نەرسە بار. بۇ ئۈچ نەرسىنىڭكى جىددىيىتىمۇ جىددىي. ئۇ نەرسىنىڭكى چاقچىقىمۇ جىددىي بولىدۇ، راست بولىدۇ دەيدۇ. يەنى ئۈچ نەرسە باركەن. بۇنى ئاشۇ رەسمىي قىلسىڭىزمۇ رەسمىي بولىدۇ. ئۇ نەرسە ئوينىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئويناپ، چاقچاق قىلىپ، ئاغزىنى چىقىرىپ قويسىڭىزمۇ، ئۇ نەرسە جىددىي، راستقا ئايلىنىپ كېتىدۇ. ئۇ قاۋۇل، نىكاھ. نىكاھنىڭكى ئۆزى جىددىي بىر شەكىلدە، ئەمدى نورمال توي قىلدىم، ئالدىم دېگۈسى توي بولۇپ كەتتى، نىكاھ بولۇپ قالدى، ئەر-خوتۇن بولۇپ قالىدۇ. ياكى چاقچاق قىلىپ دەپتۇ. ۋاي، ئۇنداق ئىشلار يوق دېگىلى بولمايدۇ. چاقچاق قىلىپ بولسىمۇ. ۋاي، ئالدىم دېسە، ئۇ قىز بالا قوپۇپ تەگدىم دەپ قويۇپتۇ. بۇ چاقچاقلىق ئەمەس. بۇ ئىككىسى ئەر-خوتۇن بولۇپ قالىدۇ. ئەمدى نىكاھ پاسىت بولسىمۇ، ئۇنىڭكى توغرا بىر شەكىلدە ئايلاندۇرۇش ئۈچۈن مېھرى مىسلى كېلىدۇ. مېھرى مىسلى بىلەن ئاندىن كېيىن ئۇنى توغرىلايمىز. ئەگەر ئۇنداق قىلماي تۇرۇپ، ئاشتاق بىر ئىككىسى بىر يەرگە كەلگەن بولسا يا بىر ئىش قىلغان بولسا، ئۇنى ئاجراشتۇرۇۋاتىمىز. ئەمما ئۇنى دەپ قويۇپ، ئۇنىڭ كارى يوق، ئۇ خوتۇن يا ئۇ قىز ئىككىنچى بىر ئادەم ئەرگە تېگىپ قالغان بولسا، بۇ ئاش ئادەمنىڭكى ئايالى بولۇپ، ئېرى بولۇپ تۇرۇپ، يەنە بىر ئادەم ئەرگە تەگكەن بولىدۇ. بۇ چاقچاق قىلىدىغان نەرسە ئەمەس. يەنە بىرسى ئاندىن كېيىن تالاق. تالاق دېگەن گەپنىڭ ئۆزى جىددىيىتىمۇ ئۇنىڭكى رەسمىي بولىدۇ. ئۇنىڭكى چاقچىقىمۇ راست بولىدۇ. يەنى ئۆزىنىڭ خوتۇنى شۇنداق ئوينىشىپ يۈرۈپ، مەن تالاق قىلدىم دەپ، ھە دەپ كۈلۈپ، قويۇۋەتتىم، قېتىڭنى بەردىم، مانا بولدىمۇ دەپ چاقچاق قىلىپ، ھە دەپ قويۇپ، ئۇنداق قىلسا تالاق بولۇپ كېتىدۇ. بۇ چاقچاق قىلىپ چىقىرىدىغان نەرسە ئەمەس. يەنە بىرسى رەجئەت. يەنى تالاق رەجئىي. يەنى ئۇ ئادەم ئايالىنى ئۆزىنى تالاق رەجئىي قىپتىكەن، ئىددەتنىڭ ئىچىدە يېنىشىۋالسا قىلىپ. ئۇ چاغدا ئۆزىدە بۇ ئادەم ئايالىنى شۇنداق قىپتۇ ئەمدى. مەن يېنىشىۋالدىم دەپتۇ. بۇنى راستەن ياكى چاقچاق قىپتەن بۇ يېنىشىۋالغانلىقچۇ بولۇپ قالىدۇ. ئۇ ئادەمنىكى ئايال بولۇپ قالىدۇ يەنە ئۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئۈچ نەرسىدىچۇ بەك دىققەتچۇ قىلىش كېرەك. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. يوق تالاق ۋە ئازاد قىلىش ئىغلاقتا يوق. ئەغلەقە يۇغلىق غەلەق دەيدۇ. غەلەق دېگەن تاقىدى دېگەن گەپ. ئىغلاق دېگەن تاقاش. يەنى ئەغلەقە يۇغلىقى ئىغلاقەن. يەنى بىر نەرسىنىكى ئۆزىنى ئۇ ئادەم تاقىۋاتسا، ئۇ ئىشلىمەيدۇ. ئۇ كىرالمايدۇ، چىقالمايدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بىر ئادەم تاقالغان ۋاقىتنىڭ ئۆزىدە. بۇ تاقالغان ۋاقىت دېگەن نېمە دەپ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز تاقالغان ۋاقتى دېگەن گەپنىڭ ئۆزىدە، مەسىلەن، مەجبۇرلاش بىلەن دېگەن گەپ. بەزىلەر مەسۇپ قالدى دەيدۇ، ساراڭنى دەيدۇ، يەنە بىرسى مەتونى دەيدۇ. مانا مۇشۇنداق تەپسىر قىلىش ئارقىلىق بۇنىڭدا ھەر خىل تەپسىر قىلىدۇ. يەنى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مەست ئادەمنىڭكى تالاق تالاق بولىدۇ. تالاق بولىدۇ. بەزى ھەنىپىي مەزھەپتىن باشقا مەزھەپنىڭكى ئۆزىدە مانا مەست ئادەمنىڭكى تالىقى تالاق بولمايدۇ دەپ ھېسابلايدۇ. مانا بۇنىڭدا ئىغلاقتا تالاق يوق. يەنى ئىغلاقتا دېگىنى ئۇ ئادەم ئەقىل ھوشىنى ئىشلىتىدىغان يەر تاقىلىپ قالدى. ئۇ ئەقىل ھوشىنى بىلمەيدۇ. ساراڭ بولۇپ قالدى ياكى مەتون، مانا مۇشۇنداقچۇ بولۇپ قالدى. يا مەجبۇر بولدى، بىر ئادەم مەجبۇرلىدى. قىلمىساڭ بولمايسەن، ئەگەر خوتۇن تالاق قىلمىساڭ، سېنى سولايمەن ياكى ئۆلتۈرىمەن ياكى جەرىمانە ئالىمەن دەپ قورقۇتۇپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولمايدۇ؟ تالاق بولمايدۇ دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى مۇشۇ مەست مەسىلىسىنىڭكى ئۆزى ناھايىتى ئېغىر. ئەمدى مەستلىكى تالىقى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە تالاق. قالغانلىرىدا تالاق بولمايدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبى ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر قانداق تالاق دۇرۇستۇر. يەنى ھەر قانداق ئادەمنىڭ قىلغان تالىقى ئۇ بولىدۇ. تالاق بولۇپ كېتىدۇ. لېكىن مەتون ئۆزىنىڭكى ئەقلىگە مەغلۇپ بولغان، يەنى ئۆزىنىڭ ئەقلى يوقاتقان ئادەمنىڭ تالىقى تالاق بولمايدۇ. يەنى بىر مەتون بولغان ساراڭغا بىر ئادەم خوتۇن ئېلىپ بەرگەن بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۇ ساراڭغا ۋەكىل ئۆزى ئالالمايدۇ. ئۇنىڭغا جەزمەن ۋەلىسى ئېلىپ بېرىدىغان گەپ. ئاندىن ئۇ ساراڭ قوپۇپ، ئەمدى گەپنى ئوڭ تەرىپىنى ئۇقمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتون، يەنى ساراڭ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق تالاق، تالاق، تالاق بولمايدۇ. شۇ تالاق ئۈچۈن ئىللاكى شۇ ۋەلىسى قىلىش كېرەك. ئەقلى مەغلۇپ. ئەقلى ئىشلىمەيدىغان. يا بەڭ چېكىپ، ياكى نەشە چېكىپ، ياكى ئاق چېكىپ، يا ھاراق ئىچىپ، ياكى كوكائىن دەيدۇ. مانا مۇشۇ نەرسىنى چېكىش، ئىشلىتىش ئارقىلىق، يا ئاشۇنداق نەرسە ئىشلىتىش، مەست قىلىش، دارىنى يەپ دېگەن ئىدۇق. مۇشۇنداق نەرسىنى مانا، ئاشۇ نەرسىنى ئادەم يەپ ئاشۇ مەغلۇپ بولغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭدا نېمە بولمايدۇ؟ ئۇ تالاقچۇ بولمايدۇ دېگەن گەپ ئەمدى. بۇ ھەدىسنىڭ زاھىرى. ئەمدى بۇ بولمايدۇ دەپ، بۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە مەستلىكى تالاق تالاق بولىدۇ. ھە، بۇ. ئەمدى ما ھەدىس ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلغان، لېكىن بۇ ھەدىس غەرىب ھەدىس دەپتۇ. ئەتا ئىبن ھەجەر راۋى، بۇ زەئىپتۇر. بۇ ئادەمنىڭ ھەدىسى زەئىپ دەپ قارىلىدۇ. ئاندىن ئۇنى بۇ ئادەمنىڭكى ما ھەدىس، بۇ دېگەنلەر توغرا ئەمەس دەپتۇ. يەنى دېمەك، ئەقلى، مەسىلەن، مەغلۇپ بولغان ئادەمنىڭكى تالىقىنىڭكى مانا، مەسىلەن، ھاراق ئىچىپتۇ ياكى كوكائىن يا ئاق چېكىپتۇ يا دارى يەپتۇ يا ئوكۇل ئۇردۇرۇپتۇ دېگەنىدەك، مۇشۇنداق نەشە چېكىپتۇ، مۇشۇنداق بىر نەرسە قىلىش ئارقىلىق ئەقلى يوقاپ كەتكەن بولسا، مانا بۇ ئادەمنىڭكى تالىق تالاق بولىدۇ. بۇنىڭ چاتاق يوق. مانىڭدا ئەمدى يوق دەپ بولسىمۇ، لېكىن زەئىپ دەپ قارالدى بۇنىڭدا. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەلى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۆتۈرۈلۈپ كەتتى قەلەم ئۈچ ئادەمدىن. مانا ئۈچ ئادەمدىن قەلەم نېمە قىلىندى؟ كۆتۈرۈلدى. يەنى ئۈچ تۈرلۈك ئادەمدىن ئۇ ئادەم شۇ بىر نەرسە قىلىپ قويغان بولسا، ئىككى تەرەپتە يېزىلغان پېرىشتەنىڭ قەلىمى نېمە؟ ئۇنى كۆتۈرۈلدى، يەنى يازمايدۇ. ئۇ قاۋۇل. ئۇخلىغۇچىدىن ھەتتاكى ئويغانغاي. ئۇخلىغان ئادەم ئۆزىنىڭكى چۈش كۆرۈپ ياكى جۆيلۈپ، ۋاي تالاق قىلىۋەتتىم، ۋاي قويۇپ بەردىم دەپ ئانداق ھەر قانچە بىر نەرسە دېسە، بۇنى پېرىشتەچۇ يازمايدۇ. ئۇ ھۆكۈمچۇ ئىگە ئەمەس. يەنە بىرسى كىچىك بالا ھەتتاكى بالاغەتكە يەتكەن. مانا سەبىي بالا، مەيلى ئوغۇل بولسۇن، مەيلى قىز بولسۇن، مانا بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا ھەر قانچە ئىش قىلسىمۇ بۇ جىنايەتنى ئۆتكەزمىگەن بولىدۇ. بۇ ھېسابلانمايدۇ. قاچانكى بالاغەت يەتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ۋاقىت، شۇ سېكۇنتتىن باشلاپ ئاندىن كېيىن يېزىلىدۇ. يەنە بىرسى مەتون، ھەتتاكى ئەقىلگە ئالغاي. يەنى ساراڭنىڭكى ئۆزى، ئۆزى ھوشىغا كەلگەن قەدەر، ياكى مەتون دېگەن ئاشۇ ساراڭ بوپتۇ، ساراڭ تۇغۇلۇپتۇ. ھوشىغا كەلگەن قەدەر ئۇنىڭكى ئەتكەن ئىشىدىن ھېچ ھېسابلانمايدۇ. ھەر قانداق جىنايەت قىلسۇن، ئادەم ئۆلتۈرسۇن، يانا قىلسۇن، بۇ سوتلانمايدۇ دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىمۇ، مانا ئۇخلىغان ۋاقىتتا تالاق قىلىۋېتىپتۇ خوتۇن، تالاق قىلدىم، تالاق قىلدىم دەپ. كىچىك بالا خوتۇن ئېلىپ بېرىپتىكەن، بالاغەت يەتمىگەن. ئۇ تالاق قىلسىمۇ تالاق بولمايدۇ، ساراڭ تالاق قىلسىمۇ تالاق بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. دېدەك قۇلنىڭكى، دېدەك قۇل ئايالنىڭكى تالاقى ئىككى بولىدۇ. ئەمدى ھۆر پۈتۈن ئادەم، ئاق قۇل دېگەن، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۇ يېرىم. ئانداق بولغاندىكىن بۇ دېدەك خوتۇنى بولغان بولسا، ئۇ دېدەكنىڭكى تالاق قىلىشنىڭكى ئىشى ئىككىگە بېرىپ توختايدۇ. ئىككى بولدى، تۈگىدى، ئۇنىڭدىكى يېرىشالمايدۇ. يېرىم بولدى ئەمدى. بۇنى يېرىم قىل دېسە، بىر يېرىم دېگىلى بولمايدۇ ئەمدى. تالاقنىڭ يېرىم تالاق، پۈتۈن تالاق، بىر تالاق دېگىلى بولمايدۇ. يوق. شۇڭا. بۇنىڭكى ئىددىتى 2 ھەيزدۇر. يەنى بىر دېدەك بىر ئايال يەنە بىر ئادەمگە ئەكەتكەن بولسا، ئۇ چاغدا ئېرى قويۇۋەتكەن بولسا، بۇنىڭ ئىددىتى ئىككى ئادەت بىلەن، 2 ھەيز بىلەن ئىددىتى چىقىدۇ. چۈنكى ئاۋۇ ھەيز كۆرگەن ھۆر ئايالنىڭكى ئىددىتى قانچە ئىدى؟ ئۈچتى. ئۈچنىڭ يېرىم ئەسلى بىر يېرىم بولىدۇ. بىر يېرىم بولماي، ئۇ چاغدا مانا يېرىم دېگەن گەپ يوق. ئانا ئىككى چوپ بولىدۇ. 2 ھەيز بىلەن ئىددىتى چىقىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ھازىر قۇللۇق بىر دەۋرى يوق، ئەمدى شۇنداق بولسىمۇ، بۇرۇن بارتى. ئۈچىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىش شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: المنتزعات والمختلعات هن المنافقات. دەيدۇ ئەمدى. تارتقۇچى ئاياللار. نەزەئە دەيدۇ، ئىنتەزەئە تارتتى دېگەن گەپ. يەنى تارتقۇچى ئاياللاركى ئۆزىنىڭكى ئېرىگە تەگدىم دەپ بولغاندىن كېيىن، ئۆزىنىڭكى نەپسىنى، پۈتكۈل ۋۇجۇدىنى ئۆزىنىڭكى ئېرىدىن تارتىپتۇ. ئۇنىماپتۇ. بىللە ياتقىلى ئۇنىماپتۇ، يا ياق دەپ تۇرۇۋەپتۇ، يا شەرئىي ئۆزرى ئەمەس. بىكاردى بىكار. يا ئېرىمنىڭكى مەن ماقۇل دېگۈزىمەن، ياكى ياق دېمەن، ئانى قىلما ئۇنىمايمەن دەپ ئولتۇرۇپ، مەن ئۆز نەپسىنى ئۆزىنىڭكى ئېرىگە تاپشۇرۇپ بولغاندىن كېيىن، تاپشۇرۇۋالدىم دەپ تەگدىم دېدى، يا تاپشۇردۇم دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى ئېرىدىن، ئېرىنىڭ گېپىگە ئۇنىماي ئۆز نەپسىنى تارتىپ، مۇشۇنداق قىلغان ئاياللار. يەنە بىرسى خۇلئى قىلغان. مانا، نېمىلەر؟ مۇختەلىئات. يەنى خۇلئى تالاق قىلىپ، مانا ئۆزىنىڭكى تالاقىنى ئەردىن نېمە قىلغان؟ سەۋەبسىز سورىغان. يەنى خۇلئى تالاق دېگەن گەپ، ئايال، مەن ئاشۇ قويۇپ بەرگىلى ئۇنىمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن سەن ئالغان ئاشۇ مېھرىنى يا پۇل بەرسەم، مەن تالىقىمنى بەر دەيدۇ. ھە، بىكاردىن بىكار. يا بۇزۇلۇپ دەيدۇ، يا ئىككىنچى بىر ئادەمگە، بولمىسا ئۇ ئادەم ناھايىتى ياخشى. مەن مۇشۇنداق تۇرغۇن، ئۇ چاغدا مەن تالاق خۇلئى قىلىمەن دەپ ئاشۇ تالاق خۇلئى قىلىش يۈزىسىدىن مېنى تالاقنى تەلەپ قىلىپ، ئاشۇنداق بەر دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ هن المنافقات. مانا بۇلار مۇناپىق ئاياللاردۇر. بۇ ئاياللارنىڭكى روھى، ئىچكى نىيىتى بىلەن ئەمەلىيىتى ئۇيغۇن كەلمىگەندۇر. قانداق؟ مانا ئۇ ئادەم، ئۇ ئايال، ۋاي تەگدىم دېدى. نېمە دېسەڭ مەيلى دېدى. سەن مەن ئۆمۈر بويى ئۆتىمەن دەپ ئاغزى نېمە بەردى ئۇ ئادەم، ئۇ ئايال؟ سۆز بەردى، تەگدىم دەپ. ئۇنىڭدىكى سۆزنىڭكى زاھىرىغا ئەمەل قىلماي، قەلبىدە ئۇنىڭچۇ ئاجرىشىپ كېتىش ئۈچۈن دېگەن بولدى. شۇنىڭ بىلەن سۆز بىلەن ھەرىكىتى ماسلاشمىسا، سۆز بىلەن ئەمەلىيىتى ماسلاشمىسا، نېمە بولىدۇ؟ مۇناپىق بولىدۇ. مۇناپىق دېگەن نېمە؟ ناھايىتى ئېغىر گۇناھ. ئانداق بولغاندىكىن، مانا ئاياللارنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئېرى نېمە دېسە ماقۇل دەپ قىچىسا، بۇيرۇسا، ئۇنى ئۇنىمىسا، مانا مۇشۇنداق بولىدۇ، مۇناپىق بولىدۇ. شۇنىڭدەك ئۇ ئاياللارنىڭكى ئۆزى، ۋاي تالاق خۇلئى قىلىۋالساق بولىدىكەن دەپ ئولتۇرۇپ، ئۆزى يا بۇزۇلۇپ، يا بىكاردىن بىكار، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئاياللارنىڭ ئۆزى مۇناپىق، مانا ئۇنۋاننى ئېلىپ، ئېغىر گۇناھ ئۈچۈن دۇچار بولىدۇ. مانا بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىش كېرەك دەيدۇ. نافىدىن رىۋايەت قىلدى. بۇ نافى بىر ئايال مەۋلادىن رىۋايەت قىلىدۇ. سەپىيە بىنتى ئەبى ئۇبەيد دېگەن ئايال ئۈچۈن بولغان. بۇ ئايالنىڭكى بىر قويۇۋەتكەن بىر مەۋلا ئايال باركەن. بۇنىڭدىن نافى رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن، مانا بۇ سەپىيە خۇلئى بولدى، بۇ ئۆزىنىڭكى ئېرىدىن ھەر قانداق نەرسىلەرگە ئۆزى ئۈچۈن دېدى. يەنى ئۆزى ئۈچۈن بولغان پۈتۈن نەرسىنى مەن مۇشۇنداق بېرىپ، مەن تالاق خۇلئىنى ئۈچۈن ئېپتۇ ئەمدى. پەس ئىنكار قىلمىدى بۇ ئىشقا ئابدۇللا ئىبن ئۆمەر. ئابدۇللا ئىبن ئۆمەر نېمە قىلمىدى؟ ئىنكار قىلمىدى. ئىنكار قىلماي، ۋا، بوپتۇ دېدى. يەنى دېمەك، بۇنىڭغا ئاساسەن، ئەگەر خۇلئى قىلىش ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئايال كىشىنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاشۇ ئالغان مېھرىدىن ئوشۇق ياكى ئۇنىڭدىن جىق پۇل بېرىپ، مەن مۇشۇنداق خۇلئى قىلسا، ئۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دېگەن گەپ. ئەمدى ئانىڭدا بۇ ھېچقانداق بىر بۇزۇلۇش ئارقىلىق ئۇ ئايال ئۇ ئەرنى يا پەس كۆرۈش ئارقىلىق يا بەزى بىر سەۋەبتىن پۇل يوق بولۇپ قاپتۇ يا بىر ئىش بولۇپ قاپتۇ. مانا مۇشۇ سەۋەبتىن ئاندىكى بۇزۇلغانلىق، مۇناپىق بولۇش. مانىڭدا شۇ، بۇ ھەممە نەرسە قىلىپ بېرىدۇ، ئېرى ئۇنىڭ چاتاق يوق. باشقا ئادەمگە بۇزۇلمىدى بۇ ئايال. ئەمما ئۆي تۇتقۇسى بار، لېكىن قەلبى ياخشى كۆرمەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، بوپتۇ دەپ، ئېرى سەل پۇلغا ئومراق. يەنە ئاشۇنداق بولسا، ئۇنى قۇتۇلۇش ئۈچۈن مەن ئاشۇنداق قىلسا، بۇ نېمە، ئۇ دۇرۇس. يەنى بۇ. مەھمۇد ئىبن لەبىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ مەھمۇد، خەۋەر بېرىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مەن بىر كىشىدىكى تالاق قىلىۋەتتى، ئۇ كىشى ئۆزىنىڭ ئايالىنى ئۈچ تالاق قىلىۋەتتى بىراقلا. سەن ئۈچ تالاق دەپ دېيىۋېتىپتۇ. مۇشۇ گەپنى خەۋەر بەرگەندىكىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلىپ. مانا، ئاغزىدا ئۈچ قاتار بىراقلا تالاق قىلىپ چىقىرىۋاتقانغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ. نېمە ئۇ ھارام تالاق؟ شۇڭا تالاقى بىدئىي دېگەن، ئاشۇ ھەيزنىڭ ئىچىدە ياكى تۆھرىنىڭ ئىچىدە تالاق قىلغان، ياكى ئۈچ تالاقنى، ياكى ئۇنىڭدىن جىق 10 تالاق، 1000 تالاق، 100 تالاق، 10,000 تالاق دەپ ئاشتاق قىلسا بۇ تالاق بىدئىي بولىدۇ. ئەمما بۇ تالاق نېمە بولىدۇ؟ تالاق بولۇۋېرىدۇ. ئەمما ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدىن باشقىلار، مۇشۇ شىئە، خاۋارىجلارنىڭكى ئۆزى بۇ تالاق بولمايدۇ، ھارام بولغاندىكىن ھارام نەرسە يۈرمەيدۇ دەپ، تالاق بولمايدۇ دەپ قارايدۇ مانا شىئەلەر. ئەمما بىزچۇ بولىدۇ دەيمىز، بۇندا ھەدىس بار. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەيەلئەبۇ بىكىتابىللاھى ئەززە ۋە جەل، ئايا ئوينىلامدۇ ئاللانىڭكى كىتابىنى ئويۇنچۇق ئورنىغا ئەكېلەمدۇ، ھالبۇكى مەن سىلىنىڭكى ئاراڭلاردا تۇرسام. تېخى مەن سىلىنىڭ ھايات، تېخى سىلەر بىللە بىللە تۇرسام، مۇشۇ ئاللانىڭ كىتابى قۇرئاننى ئويۇنچۇق ئورنىغا ئەكىپ، ئاشۇنداق ئۈچ تالاق قىلدىم، 1000 تالاق قىلدىم دەپ ئاشۇنداق ئىش بولامدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىقى چىقىپ كەتتى دەيدۇ. ھەتتاكى مۇشۇنداق دەپ كەتكەندىن كېيىن، ھەتتاكى تۇردى بىر كىشى. تۇرۇپ دېدى، يا رەسۇلاللا، بۇنى ئۆلتۈرمەيمەن مۇنداق بولسا. بۇنچىۋالا خاتا ئىش قىلغاننى ئۆلتۈرۈۋېتىش كېرەك دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا، يا دەپ بىر رىۋايەت يوق. بۇنى ئۆلتۈرگىلى بولمايدۇ. يەنى دېمەك، مۇشۇنداق بىر ئۆلگۈچە ئەڭ ئۈستى ئۈچ تالاق قىلسا يوقاپ، ئاجرىشىپ كەتتى، بۇنىڭدا قەتئىي يول يوق. ئەمدى ئۇنىڭغا ئەگەر ئۇ ئايال يول بېرىش نېمە؟ ئۇ ئايالنىڭكى ئۆزى ئىككىنچى بىر ئەرگە تېگىپ، ئۇ ئۆمۈر بويى تېگىمەن دەپ، ئۇنىڭدا يەنە قاملىشالماي، ئەمما تەھلىل يۈزىدە بولسا بولمايدۇ. مانا مۇشۇ قاملىشالماي ئىككىنچى قېتىم يېنىپ كەلسە، ئۇ چاغدا بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا ھېچقانداق يول يوق. ئۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، يولچۇ يوق. تالاق، ئۈچ تالاق قىلىۋاتقاندىن كېيىن. ئەمدى بۇ يەردە دېمەك، مۇشۇ ئاغزىنىڭ ئۆزىدە بىر قېتىم ئۈچ تالاق قىلسىمۇ، 1000 تالاق قىلسا قانداق بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ قانداق چىقىپ كېتە پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يەنى دېمەك، بىر قېتىم ئاغزى ئۈچ تالاق ياكى ئۇنى جىق دېسە، ئۈچ تالاق بولۇپ كېتىدۇ. بۇنىڭ گەپ يوق. بۇنىڭدا تۆت مەزھەپ، شۇنىڭدا ساھابىنىڭكى ئاساسىي خۇلىپا راشىد ھەممىسى بۇنىڭغا ئىتتىپاق. لېكىن كېيىنكى دەۋردە ئىبن تەيمىيە ۋە ئۇنىڭدىن باشقا ئىبن جەۋزىيە رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى، مانا بۇنىڭكى كۆز قارىشىچە ئۇنداق بولمايدۇ دەيدىغان بىر كۆز قارىشى بار. مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. يەتتى مالىك شۇنداق دەپ بىر ئادەم دېدى ئابدۇللا ئىبن ئابباسقا، جەزمەن مەن تالاق قىلىۋەتتىم، مېنىڭ ئايالىمنى 100 تالاق قىلىۋەتتىم دەپتۇ. شۇ ۋاقىتتا بوپتىكەن ئەمدى. دېگەندىن كېيىن، فماذا ترى علي؟ ئۇنداق مەن تالاق، مەن خوتۇن 100 تالاق دەپ قىلىۋەتتىم. ئۇنداق بولغاندىن كېيىن مېنىڭ ئۈستۈمگە، مېنىڭ ئۈستۈمدە نېمە بار، نېمە دەپ كۆرىسەن مېنى دەپتۇ. دېگەندىن كېيىن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا دېدىكى، طلقت منك بثلاث. ئايالىڭ سەندىن ئۈچ تالاقنى تالاق بولۇپ كېتىپتۇ. 97 تالاق، شۇ 97سى كەلسەك، بۇنىڭ بىلەن ئاللانىڭكى قۇرئانى كەرىمدىكى ھۆكۈمنى سەن ئويۇنچۇقنىڭ ئورنىدا كۆرۈپسەن. چۈنكى ئاللا تائالا قۇرئاندا نېمە دېدى؟ تالاق قىلىش، الطلاق مرتان. مانا ئەركەككە بېرىلىدىغان تالاق قىلىش ھوقۇق ئىككى. ئىككىدىن كېيىن نېمە قىلسىز؟ چىرايلىق، فإمساك بمعروف، چىرايلىق تۇتىسىز. أو تسريح بإحسان. ياكى ئۇنىڭدىكى چىراي قويۇۋەتسىز. ئۇنىڭدىكى نېمە يوق؟ ئۇنىڭدىكى يول يوق دېگەن ئايەت بار. مانا مۇشۇ يول، بۇ ئايەت بولغاندىن كېيىن ئاللانىڭ بۇ ئايەتنى زاڭنى قىلىپ، كۆزگە ئىلماي، مۇشۇ ئويۇنچۇقنىڭ ئورنىدا كۆرۈپسەن دەپ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق ئاچچىق كېلىپ كەتكەن. يەنى دېمەك، بۇ ئۈچ تالاق، 1000 تالاق، 10,000 تالاق، 100,000 تالاق دېگەن ئاغزىدىن چىققان يەل دېگەن بىلەن بۇ ناھايىتى ئېغىر ئۇنىڭ ۋەزنىسى. چۈنكى ئىسلام شەرىئىتىمىز بىر ئادەمگە ھەرقانچە ئىككىنچى قېتىم قەتئىي يېنىشمايدىغانغا بەرگەن ھوقۇق قاۋۇ ئۈچ قېتىم قويۇۋېتىش. ئۈچ قىلسىڭىز بولىدۇ. ئۇنىڭدىن ئۈچ قىلسىڭىز بولمايدۇ. مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇئاز، دېدى مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا مۇئاز، ئاللا تائالا مانا ھېچقانداق بىر نەرسە، زېمىننىڭ ئۈستىدىكى ھېچقانداق بىر نەرسىنى مەن ياراتمىدى. ماڭا دوست، ماڭا ياخشى سۆيۈملۈكرەك ئازاد قىلىشتىنمۇ. مەن ئازاد قىلىشتىنمۇ يەر يۈزىدە ئەڭ سۆيۈملۈك بولغان بىر نەرسە ئاللا ياراتمىدى دەيدۇ. قۇل ئازاد قىلىش. مانا ئىسلام دىن قۇلنى ئازاد قىلىشقا ئومۇميۈزلۈك 1400 يىلنىڭكى ئالدىدا بۇنى نېمە قىلغان؟ ئېلان قىلغان. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە پۈتۈن دۇنيانىڭكى ھەممىسى شۇ قۇلنىڭكى، قۇللۇقنىڭكى بىر-بىرسى قۇل قىلىش، بېسىۋالسا قۇل قىلىش، ئاشۇ قىلىشنىڭكى ئۆزى ئۇرۇشتا تۇتۇۋالسا قۇل قىلىش، ئەسىرنى قۇل قىلىشنىڭ ئۆزى ھەممىسى ئومۇملىشىپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىن تەدرىجىي ھالەتتە. مەن تەدرىجىي مۇشۇنداق قىزىقتۇرۇش، مۇشۇنداق، يەنى مۇشۇنداق تەدرىجىي قىزىقتۇرۇش، ئۇنى ئۈندەش، ساۋابقا نېمە قىلىش ئارقىلىق ھەم بەزى جىنايەتنى قۇل ئازاد قىلىش دېگەندەك مۇشۇنداق يول بىلەن ئىنساننى ئازاد قىلىشقا نېمە قىلغان؟ ئۇنى كۈچىگەن، ئۇنى ئوتتۇرىغا قويغان. بۇ. يەنە ئاللا تائالا ياراتمىدى زېمىننىڭ ئۈستىدە. مانا، ئاللا تائالاغا ئەڭ نېمە؟ مەڭ ئەمەسكەن. ما يەردە ئاللا تائالا مانا ئۆزىگە ئەڭ سۆيۈملۈك نەرسىنىڭكى ئۆزىنى زېمىننىڭ ئۈستىدە قۇل ئازاد قىلىشتىمۇ سۆيۈملۈك بىر نەرسە ياراتمىدى دەيدۇ. ئەمما مانىڭدا ئاللا تائالا زېمىننىڭكى ئۈستىدە ئاللاغا ئەڭ دۈشمەن كۆرىدىغان نەرسىنىڭكى ئۆزى، مانا تالاقتىمۇ بەك دۈشمەن كۆرىدىغان بىر نەرسە ياراتمىدى. ئەمما پۈتۈن نەرسە ياراتتى. شۇنىڭ ئىچىدە ھەر دۈشمەن كۆرىدىغان ھەم ئۇنى شۇ ياخشى كۆرمەيدىغان نەرسە بار. شۇنىڭ ئىچىدىكى ئەڭ دۈشمەن كۆرىدىغان، يەنى ياخشى كۆرمەيدىغان نەرسە نېمە؟ تالاق دېدى. ئۇنداق بولغاندىكىن، مەن بىر ئادەم ئۆينى نېمە قىلىش؟ ئاجرىشىپ كېتىش. مەن ئەر-ئايال ھاياتىنى ئاخىرلاشتۇرۇش. مېنى تالاق قىلىپ، مېنى ئاجرىپ كېتىشنىڭ ئۆزى ئەمدى دۇرۇس بولسىمۇ، مەن ئەڭ خەتەر بىر نەرسە. ئامال بارچۇ بىرگە يېتىپ كېتىش كېرەك. شۇڭا بۇرۇنقى كىتابلاردا، دىنلاردا، يەھۇدىي، ناسارالارنىڭ ئۆزىدە بولۇپ، يەھۇدىيدا خوتۇن ئېلىش بار، قويۇۋېتىش يوق. مەيلى ئۇ ھەرقانچە مەيلى سەت كۆرسۇن، نېمە قىلسۇن، ئاش بۇ ئۆمرى بىلەن ئۆتۈپ كېتىدۇ. تېخى ھازىر تېخى ما يېقىنلاردا قانۇن ئۆزگەرتىپ قالغان بىلەن ئۇ شۇنداقتى. ئەمما ئىسلام دىنى نېمە ئۇ؟ ۋەسەت يولىنى تۇتتى. يەنى ئىنسان تەبىئىتىگە ماس كېلىدىغان. بۇ تەبىئىتى ماس، ئۇ چاغنى ياخشى كۆرمىسە، ئۇنى ئاپىرىپ مېنى ئۇ يەنە ياخشى بولۇپ ئۆت دەپ دەۋېرىشنىڭ ئۆزى ئۇ ئائىلە قۇرۇش نېمە؟ ھەر ئىككىلى تەرەپ راھەتلىنىدۇ، مانا خوش بولىدۇ، ھۇزۇر-ھالاۋەت ئالىدۇ، لەززەت ئالىدۇ دەپ قىلغان نەرسە. ئۇنداق ئىككىسى بىر-بىرسى دۈشمەن كىرىپ قالسا قانداق قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ چاغنىڭ ئۆزى ئۈچۈن بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا ئىسلام دىنى بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئەڭ ئاخىرقى نۇقتا. شۇڭا قۇرئانى كەرىمدە ئاشۇنداق تالاش-تارتىشىپ قالغان بولسا، مانا ئەر تەرەپتىن، ئايال تەرەپتىن بىر ھەكەم كېلىشتۈرىدىغان ئادەم قويۇڭ، سۈلھى قىلىڭلار، ھەرگىز چوق ئاجرىشىپ كەتمىسۇن دەيدۇ. بۇ مەزمۇن نېمە بار؟ ئايەت بار. ئاللا تائالا ھەممىمىزنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى بويىچە ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇجاھىدلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.